می‌دیم. حکومت جمهوری تاجیکستان مسئول سرور معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در سمت تشکیل تربیت جسمانی و ورزش احیای عنعنه‌های سنتی از قبیل جشن ملی توجه خاص ظاهر می‌نمایند و در این روزهای آفتابی بهار عالم افروز برگزاری چشم‌نمای مملکت هم بسا رمزی است. با کمک اجرای حکومت دولتی شهر دوشنبه فدراسیون جشن ملی جشنگیری و همچنین کمیته کارگاه جوانان و ورزش ملی حکومت جمهوری تاجیکستان در برگزاری این مسابقات عنعنوی و باشکوه سهم نظیر دارند و به همه پهلوانان را که امروز زینت جشن سنتی میدان مزدورات به شهامت خاصه بخشیدند از نام همه مخلصان برایشان در نبرد مرحله نهایی ظفر و کامیابی آرزو مندیم. سفری مقاله‌ای افتتاحی و تبریکاتی و معاون رئیس شهر دوشنبه محترم شورزاده فرخ شورزاده داده می‌شود. مهمانان عزیز، حضورین گرامی، همه شما رو از نام رئیس شهر با فرارسی چیزی بین‌المللی نوروز تبریک و تهنیت می‌کنم. همه شما سلامتی عمری دراز موفقیت و آرزومند دارم. همه شما رو مسئولان جمهوری تاجیکستان روی برگزیدگی پیام‌آور می‌گویم. و پهلوانی امروزم موفقیت و آرزومند دارم. تشکر. کمیته کارگاه جوانان و ورزش ملی حکومت جمهوری تاجیکستان در سمت مکمل کردن هیئت منتخب عنصرهای ضروری می‌اندیشد در این روزهای آفتابی نوروز عالم افروز جمع آمدن چهره‌های اصیل البته بسبب است. حالا سخنی دولتی تبریکاتی و رئیس کمیته کارگاه جوانان و ورزش ملی حکومت جمهوری تاجیکستان محترم عبدالله‌زاده احکم روسان داده می‌شود. سلام علیکم دوستان عزیز، هموطنان گرامی، مخلصان و قدردانان جشن ملی جشنگیری، من از نام هیئت مشاوره کمیته کارگاه جوانان و ورزش حضوری هر یک شما را به چمپیونات امروزه خیرمقدم می‌کنیم و برای شما در نوروز یکم تنزیتی و خانوادگی خوشی‌های روزگار و موفقیت‌های بی‌نظیر آرزومند هستم. سیاست دولتی جوانان و ورزش از لحظه‌های اول صاحب استقلالی در محور سیاست اجتماعی حکومت قرار گرفته است و مخصوصاً زیر توجه و دستگیری و غمخوری‌های بی‌نظیر اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت محبوب کشورمان محترم امامعلی رحمان ورزش در قلمرو جمهوری رشد کرده ورزشکاران تاجیک شرف ورزش ملت را در عرصه بین‌المللی بلند برداشتند. کشتی ملی کشتیگیری نیز با توجه رهبریت فدراسیون در شهر و نواحی کشورمان رشد کرده استاده است و مخصوصاً در ایام نوروز امروزها در تمام ولایت و شهر و نواحی‌ها مسابقه‌های کشتیگیری برگزار گردیده استادند. چمپیونات جمهوری تاجیکستان اومید به کشتیگیری برای دریافت جام پایتخت جمهوری تاجیکستان با دستگیری به واسطه رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی و رئیس فدراسیون کشتیگیری جمهوری تاجیکستان اشور ابراهیم بیگی جانش برگزار گردیده استاده است و برای پهلوانان
دوستان عزیز، ما خواهان آن هستیم که از جانب شما فقط مخلصی زیبا باشد، از جانب داوران عدالت تطبیق گردد و پهلوانان ما هنر زیبای گوشنگی را نمایش دهند. ما در روزهای بسیار زیبای بهار و جشن نوروزی قرار داریم و زندانه تمامیات ما همین است که همیشه شاد و مسرور باشیم و چاره‌بینی امروزه برای حلاوت نوروزی شما مساعدت کنند. اطمینان کامل داریم که پهلوانان در چاره‌بینی امروزه هنر بالای پهلوانی خودشان را نمایش می‌دهند و ما شما را با صفحه‌های زیبا شاد می‌گردانند. بیگذار همیشه تاجیکستان محبوب ما زیر راهبری خردمندانه پیشوای معظم ملت جاویدانه پیش‌صف باشد. عید نوروز به هر یک شما مبارک. شاد و سربلند باشید دوستان عزیز. دوستان عزیز، حالا فرصت فراغت دارد که سرود ملی جمهوری تاجیکستان صدا دهد و از همه شما احترامانه خواهش می‌کنیم که توجه و پرچم و ظاهر خود برخیزید. Dilshod Jomilov, Safar Baratov.
عمل کرد در تنتنه نوروزی ساله برای دریافت جام پایتخت 2019 اینها حکمی میکنند و خریداران البته شفافیت و نظر عادلانه آرزومندیم و طرح موسیقی جالب هیئت دسته‌ها و داوران را به جای اول خود گزین می‌کنیم و بعد از 2 دقیقه سبقت نیمه‌نهایی در حد 60 کیلو در مرحله نهایی مسابقات باشگاه آغاز می‌گردد. چوبان و قابان دو بازو کشا بیزن رقیبان از زمین با هوا بیباش مردی دلیر و جسور که میدان تیهی نماند. با این خاطر دوستان عزیز میدان تیهی که حالا برای ورزشکاران پیشنهاد شده است امروز در این جا پهلوانان نامدار تاجیک در رشته گوشتنگیری رشته ملی تاجیکی رشته سنتی مردم تاجیک برگزار می‌گردد. جام پایتخت است که بخشیده به جشن بین‌المللی نوروزگاه در اینجا برگزار می‌گردد. دوستان عزیز ما رقابت‌ها را از قسمت نیمه نهایی از وزن 60 کیلو تا جمع 100 کیلو منظور شما می‌گردانیم. مستقیما شبکه ورزش امکانیت واسع برای شما مخلصان عزیز بدهد تا در خانه نشسته براحت باشد و از این مسابقاتی که در عرفه جشن نوروز تاجیکان برگزار می‌گردد حلاوت باشد. برید ما را همراه باشد. حالا بعد از چند روزه جفت اول انیقترش جایزه‌دار جام اروپایی نوکک شهر سنت پترزبورگ رشته گوشتنی جدا با رقیبش ابراهیم عبداللهیف با میدان نبرد وارد می‌گردد. با میدان دعوت کرده می شود قوت محمد رضا شهر راههای جامع مرکز عبدالله ابراهیم دوشنبه دو. اصلا دوستانی عزیز جشن نوروز جشن باستانی مردم تاجیک شامل می شود و در عرفه جشن نوروز بین المللی مسابقه های مختلف دایر می گردد. بخصوص رشته گوشتنی ملی تاجیکی گوشتنگیری یکی از سنت های مردم تاجیک است که از قدیم الایام اگر با تاریخ تاجیکان نظر افکنیم در کتاب بیزوال فردوسی نیز پرره شاه بیتات درباره گوشتن گفته است هر آن کس که به گوشتن نبرد آورد سر مهتر زیر گرد آورد. باور کامل است که پهلوانان تاجیک در این مرحله ها نیز سر مهتن گرد می آورند. اکنون دوستان عزیز جفتی اول حالا اعلان شد. اینجا پیراهن سفید پوشیده جایزه‌دار جام اروپا شهر سنت پترزبورگ یکی از پهلوانان نوجوان محمد رضا قواتوف را می‌بینیم. این را معلم الچنینوف بسیار توصیه ترغیب کرد از هنر محمد رضا قواتوف که در جام اروپا برآمد کرده بود. این پهلوان در گوشتن جدا خوب درخشیده است. رقیبی او است ابراهیم عبداللهیف در کلوب ورزشی واسنان تحت رهبری رستم نظرف تمرین میگیرد. یکی از پهلوانانی است که هر دو در نمود گوشتن جدا تربیت یافتند و امروز شباهت از گوشتن ملی تاجیکی به گوشتن جدا امروز
дар намуди миллӣ мо баромад мекунанд. аз ин хотир محمد میرزا قواتوف پهلوانی که نوکک در جام نوروزی نورک برنده مدال طلای وزن زیر 60 کیلو بود. در اونجا در قسمت فینالی جام حسن را شکست داد. این پهلوان سبک وزن حالا هم در فعال است. یک حرکتی به نتیجه یو رقیب ابراهیم عبداللهیف را کمی به هراس برد. باوری کامل است که این جفت آینده در گشتن جدا معرفکاری تاجیکستان خواهد شد. ببینید حالا محمد رضا قواتوف نوبت دوم گریبان رقیب را خوب داشته است. یک اصول سر کتف را خوب با کار میبرد. این پهلوان نوجوان پیراهن سفید پوشیده چوست و چوست. نوبت دیگر اشتباه از جانب ابراهیم عبداللهیف بود. فعالی پهلوان پیراهن سفید پوشیده حالا بر اعلا احساس کرده میشد. انامین اصول شاهانه او است. فاوریت تکنیک میگویند در مقیاس بین المللی. نوبت دیگر من برعکس حال از جانب ابراهیم عبداللهیف نیست اکسل اصول ها با کار می روند اما نتیجه ندارد. حالا مساوی است. نوبت دیگر این پهلوان پیراهن سفید پوشیده برنده جام اروپا سر کتف رو با کار می برد. رقیب احساس کرده است که با این سر کتفی کمی خیف است. قواتوف عبداللهیف نیست پشت پای. یکی از اصولهای معروف اسکندری میگویند که در گشتن ملی تاجیکی بیشتر به کار می رود. این هر دو یک سمت را پیشه کردند اما چوست و چالاکی پهلوانی شهرانوایی تابع مرکز کمی زیادتر می باشد. تجربه او تحت رهبری طالبوف مشق کرده است. این جایزه‌دار جام اروپایی سنت پترزبورگ. ببینید نوبت دیگر اما باید در اینجا داور حالا فعال را معین کند. برای با گذشت یک دقیقه حتما فعال تر باشد. معلم طالبوف سال 2015 هم یکی از اولین قهرمان آسیا میان گشتن جدا ادهم میساقوف را تربیت کرده بود. انا اکنون ببینید محمد میرزا قواتوف اینجا فعالی را نشان دادن. آگاهی برای ابراهیم عبداللهیف. بخش مستقیم امکانیت میدهد دوستان عزیز برای شما تا لحظه های هایلایتی را نیست تکرارا بعد از تکنیکای بلند گشتن ملی تاجیکی نشان دادن. ببینید حتی گروه ایجادی شبکه ورزش با خاطر طبع بلند شما تمام امکانیت را به کار میبرد. حالا حالتی چسبیش اما باید فعال باشد. محمد رضا قواتوف یک قدم نسبت ابراهیم عبداللهیف به پیش است. وقت 5 دقیقه در گشتن ملی تاجیکی گشتنگیری مقرر شده است. 1 دقیقه از گشتن جدا زیادتر می‌ایستد. هر نوبتی که قواتوف به هجوم میگذارد اما عبداللهیف باشد خود را کنار میگیرد از هجوم‌های پای در پای این پهلوانی پیراهن سفید پوشیده. ببینید حالا اما این رقابت‌های نیمه نهایی است. اکنون آگاهی به تنبیه مبادل می‌گردد. در حالت با چنین صورت جریان گرفتن پس محمد رضا قواتوف یک همون تکنیکای بلندی سر کتف نتیجه نداد اما هر نوبت هجوم‌های پیوسته شاگرد طالبوف به کار می‌رود.
آخران مراتبه در کلوب ورزشی کانی گرگ تحت راهبری ولادیمیر ایلچانینوف این پهلوان پیراهن سفید پوشی تمرین گرفته است. نباتی اشتباهی ابراهیم عبداللهیف هرچند که در هجوم بود میتوانست او را حتی با پهلو افتادنش از احتمال دور نبود. وقت به انجام رسد. دو آگاهی تنبیه مبادل گردید. همین طریق پیروزی محمد رضا قواتوف با قسمتی فینالی در وزن 60 کیلو تامین کرده شد. Sofio, Leverkusen Dushanbe, Yak, Muhammad Izoda, Muhammad Dushanbe. Dovali Bologini, Dovali Rajainani, Muhammad Fujanjigo, Attention. باور خوجاندیدوف داور از ولایت مختار کوهستان بدخشان است که جفت دوم را با اشاره با هم وصل کردن حالا در مرکز میدان قرار دارد. پیراهن سفید به بر کرده است مرزا صوفیوف. رقیبی باشد محمد دلیزاده. دو پهلوانی که در شهر دوشنبه تربیت یافتند یکدیگر را خوب میشناسند. در وزن زیر 66 کیلوی گوشتنی جدا در چمپیونات جمهوری تاجیکستان است بین هم رقابت کرده بودند سال 2018. حالا داور مرکز باور خوجانجیدوف اشاره برای استید و غیر قاعده داشتن از انگشت برای پهلوانی پیراهن سفید پوشیده مرزاد صوفیف. در گوشتنی ملی تاجیکی گوشتنگیری چون گوشتنی جدا بعضا قاعده هایی است که باید حتما ورزشکاران رعایت کرد. در حالت ویران کردن قاعده پس آگاهی از جانب داوری مرکز خواهد شد. حالا برابری قوه ها در وزن 60 کیلو در قسم دوم رقابت نیمانی های جریان دارد. محمد مرزاد باشد. محمد حالا خوبتر گوشتین میگیرد. راستم ایستد هرچند که در اینجا مرزاد میخواهد که یک بار به اصول گذارد. اصول های بردارو نیست به کار میروند اما برابری قوه ها این جفت سبک وزن را حالا نگاه داشته است. یک حرکت از جانب مرزاد صوفیف اما نتیجه نمیدهد. اما برآمدن از مرکزی میدان است تکرارا اجرا گردیدن پس آگاهی می شود. اوه بعدن برای مرزاد صوفیف یک بدن امتیازی جسترین محسوب می شود در گوشتنی ملی اما می تواند که این بدن در حالت تکرار یافتن پس و پهلو هم رسیدنش ممکن است. این بدن قبلا در گوشتنی جدا
یوکو میگفتن، همون یوکو بعدا محسوب میشد که حالا یوکو از بین رفته است و وزری که در گوشتنی جدا است پهلو تامین کننده است بر گوشتنی ملی تاجیکی. فقط فرقیت از گوشتنی جدا و گوشتنی ملی در زمین کار کردن است. اسایکو میگن اوه نوبت دیگر نیست بعدن رو. و فکرم اینجا از جانب مرزاد صوفیوف حالا داور خاموش است اما یک حرکتی پرثمر نیست بود. این حالت رو بعدن با گذاری شد که حالا که از این پرتوفت دیده پرتوفت پیشتر خوبتر بود امتیازش برای دو بعدن مرزاد صوفیوف شاگرد رزق‌الدین رجبوف رو با پیش میبرد. اوه اما این هم فکر میکنم بعدن بود از جانب محمد علی زاده، هرچند که توقف هم بود ایستاد بود حالتی که بعد از امر داور بود اما امتیازی بله بعدن را بالاخره داور برای هدیه کردیم بعدن ارزشمند بود. علاقه داور مرکز داد بعدن دو بعدن برای مرزا صوفیوف است، یک بعدن برای محمد علی زاده. اما برای محمد لازم است که اوه ببینید اوه خیلی بعدن فکر میکنم این سر کتف اصولی معروف بود اما نه اینو داور مرکز حالا حساب نکرد. اما این جفت نبردش با محمد رضا قوتف مشکل میشه چون که پهلوان پیروانی سفید پوشیده که قبلا گوشتین گرفت و تجربهش نسبت این جفت خیلی بلندتر میستد. در حالت پیروز شدن یکی از اینها با قسمت فینالی خواهند رفت. و اینجا مرزاد صوفیوف حالا فعالتر میتواند نه کار کردن بعد از امر داور من است. کلمه های معمول گیرد ایستد دیگر حجت برای تفسیر نیست، فقط حرکت باید کرد. و قول دیگر اوه آفرین اکنون جبران است محمد رضا آفرین رقیب نوبتی قوت محسوب میشد. ببینید دو بدن اکنون همه زیر این پرتوفت هرچند صورت کمتر آنقدر بلند نبود اما برای محمد در پیروزی رو کشاده گردانید و میتواند در قسمت فینالی با قواتف جایزه دار جام اروپا مبارزه برد. alidshop.tj تکنیکا با نسیه به پیش پرداخت به کمیسیه در سایت alidshop.tj بخرید. توجه کنیم بود با رقابت جفتی دوم مرحله نیمه نهایی وزنی تا 60 کیلو مهرزاد صوفیوف چون در ابتدا هم فعالتر بود اما محمد علی زاده اشتباهش رو خوب اصلاح کرد و در همان ثانیه های آخرین این دستپرور دانشکده تربیت جسمانی تاجیکستان خیلی یک متانت بهتر هم نشان داد و توانست که با تخت پشت حریف را به زمین افکند و همینطور امتیاز ارزنده حلال را صاحب گردد. محسوب به مرحله نهایی راه یافت در وزن تا 60 کیلو. اکنون نفران دیگر الان به میدان میان، اون افرادی که البته بدون ناکامی به این مرحله راه یافتند و در وزن تا 65 کیلو. پهلوان شهر کلوب بهرام صوفیوف را ما بیشتر در تنتنه های نوروز منطقه کلوب هنرش را بهتر دیده بودیم، اما راجع به هنر بهادر حلیم باید گفت
که ورزشگری که در این وزن همچون مدعی جهت شرکت در چمپیونات آسیا مخصوص میان جوانان است. اما اینجا باز هم یک نظر دیگر که خود مربیان در سمت آماده کردن این پهلوان هم خیلی زحمت میکشند و شیرعلی بازارов از زمره آن مربیان محسوب می‌یابد که چنین چهره‌ها مخصوص دسته یکچین جوانان رو خیلی هم قوی کردند، چون با حیث سرمربی منتخب جوانان کشور فعالیت میکنند و اکنون در این زمینه هم خیلی یک حرکت جالب، یک پرتافتی که از جانب بهرام صوفیوف هم خیلی خوب سامان داده شد و این پهلوانی که در میدان گشتین ملی خیلی نتیجه بهتر رو هم به دست آورده بود و صوفیوف در این مورد بسیار هم عین مدعا حریف رو پیدا کرد. به توجه میکنیم به حالت تکراری که چگونه پهلوانی دسته خطلاندو از شهر کولوب بهرام صوفیوف مهارت خود رو بر علا نشان داد و حتی پیش از وقت حریف رو هم شکست داد. انا همین توجه که بود واقعا هم یک حرکت عکسی عمل بود. ابتدا هم اینجا بسیار یک حرکتی بهادر حلیم به نظر رسید، اما بهرام در همین جریان پیش دستی کرد و به سمت چپ اون حرکتی دوچندی رو که ضرور بود انجام داد و در نهایت پیش از خاتمه وقت دست بالا شد. دو پهلوان دیگر ایدیبک سفر و یعقوب جان باقیوف حالا به میدان آمدند. پهلوان ناحیه ونج الان در مرحله نیمه نهایی وزن تا 65 کیلو با خلعت کبود به میدان آمده است. در مسابقه گران پری و باز هم سال سپری گردیده در بازی‌های آسیایی جاکارتا این ورزشگر در همین وزن هنرنمایی کرده در وزن 66 کیلو، اما به نتیجه دلخواهی نگردیده. الان دقیقه اولی زورآزمایی هر دو باز اینجا هم اگر ما توجه کنیم به همون یک مهارت خوبی مربی جوان باز شیرعلی بازارov و ایدیبک سفر و هم تحت راهبری همین مربی الان سال هفتم است که تمرین میکند. منظور از گفته ما این همون مهارت ایدیبک سفر و پهلوانی خلعت سفید داشته که الان آگاهی گرفت. در دو مرحله البته اینجا هنرنمایی کردنی هم بهادر و هم ایدیبک سفر به سبب نیست، چون که از یک مکتب، از یک تالار ورزشی پهلوان به میدان آمدن این ورزشگران در مرحله نیمه نهایی این هم بسا رمزی است که چنین چهره ها البته از یک تالار تا به مرحله اساسی راه می‌یابند با سبقت نیمه نهایی وزن تا 65 کیلو. اما امروز یک فضای خیلی جالب، زیبا و متنتن عید بهار تنین انداز است در پایتخت کشورمان شهر دوشنبه و این هم روحیه پهلوانان رو هم قوی تر می سازد و مکافات هایی که تا به شاه جایزه تأسیس داده شدند اینجا هم اطمینان است که باز هم مهارتی بهتر و هنری جالبی پهلوانان سنگین وزن را خواهیم دید. کمی یعقوب باقیوف اینجا هم آسیب دیده است، پهلوانی ناحیه ونج که از دسته ولایت مختار کوهستان بدخشان الان هنرنمایی دارد و یاری تجلیلی طبی نیاز دارد و چون وقتی معین که دکتر چون به او کمک کند و مرحله اول و دوم این مسابقات هم در شهر و ناحیه ها برگزار شدن و خاتمه دیروزه سبقت ها البته بهترین ها رو به این دور سفربر کرد. یعنی اشتراک زیادی بیش از 200 نفر پهلوانان در مرحله قبلی دور دوم. بار دیگر شهادت آن است که در تمام مناطق کشور البته توجه خاصه به گشتین ملی بیشتر است و محض در تنتنه جام پایتخت 2019 امروز هم ما همون چهره های موفق، همون نفران سزاوار رو به شما معرفی داریم. الان عمل چون مشاهده نکردیم، یک اشتباهی که بود از جانب ایدیبک بود که مجازات شد به آگاهی. ایدیبک مجبور است که در این جریان هم با جرأت کمی باز هم سرعت هنرنمایی خود را تیزاند. اما عکس عملهای یعقوب جان هم به آن باعث گردید که ایدیبک در این زمینه دیگر سند را پیشه کند. یعنی واقفی
худи Ёқуб Боқиев аз тактика ва аз усулҳои пешакардаи ин паҳлавон бори дигар Ёқубро водор месозад ки ба дигар самт эътибор диҳад. яъне он амалҳои дар ҳолати рост буда ки доштани остин ба тарзи кӯтоҳ ё ба тартибе ки аз боло доштани камарбанди ҳариф ҳам хеле созгор аст барои оғози ҳар як ҳаракати Идибек. аммо ин маротиба ҳам бубинед ки дар муқовимати Ёқубҷон ин амалҳо ягон натиҷа надоданд ва Идибек маҷбур аст ки дар ин замина боз ҳам ба дигар самт таваҷҷӯҳ кунад. ҳаракате ки буд як даври гардонидани ки ин фурсат ҳам Анвар Айматов аз ноҳияи Абдураҳмони Ҷомӣ аллакай ба Ёқубҷон Боқиев огоҳӣ дод. боз ҳам ҳарду имтиёз ба даст навардан, боз ҳам ҳарду алон огоҳӣ доранд. яъне ғайриқоида амал кардан, доштани паҳлавон дар ҳамон фурсату фосилае ки тибқи оиннома ё низомномаи гӯштини миллии гӯштингелӣ роиж нест, бояд ки ба ин ҳам диққати махсус диҳанд. аммо Боқиев якем каме фаъолтар шуд дар иҷрои амалҳо, алахусус усули сари севҷӣ ки хеле ҳам мансубият ба амон як амали ҳаракати баланди ҳамин паҳлавон дорад. Идибек ба истиснои он осеб аст ки қаблан мушоҳида кардем, алон метавонад ки боз рақобатро идома диҳад. агар қаблан ба ин оғози сабқатҳо, оғози тамринҳои ин паҳлавон таваҷҷӯҳ кунем, аз ноҳияи шаҳри нав ин варзишгар машқро дар мактаби варзишӣ ҳамин ноҳия оғоз кард ва таи 6 сол аст ки акнун дар шаҳри Душанбе таҳти роҳбари Шералӣ Бозоров тамрин мекунад. алон боз ҳам ҳаракатҳои Ёқубҷон назар расанд, яъне маҷмӯи амалҳои инҷо ҳам бояд ба назар гирифта шавад ба монанди сабқате ки дар шаҳри Норак сурат гирифт. яъне ҳуҷумҳо бештар бошанд, инҷо ҳам афзалии паҳлавонро метавон баён кард ки ин боз ҳам такя ба ҳамон танбеҳи Идибек аст. дубора боз ҳам паҳлавонон бармегарданд ба ҳамон самте ки духтури мусобиқа кӯмакашон кунанд. дар ибтидо ҳам Ёқубҷон ва баъдан Идибек ҳам дар рафти қуввозмоӣ каме осеб дид ва иштибоҳашон осебашон он қадар ҷиддӣ нест. фикр мекунам ки дар ин ҷараён ӯ метавонад ки боз қуввозмоиро бале идома диҳад. алон Анвар Айтматов ишора дорад ки бале қуввозмоии паҳлавонон боз ҳам идома меёбад. натиҷаи дилхоҳро ҳарду ба даст наоварданд. ин маротиба ҳам боз Ёқуб дар ҳаракати ҳариф Идибек як мушкилӣ ба вуҷуд овард. рост гӯштин гирифтан, яъне бештар ҳаракатҳое ки хеле хос ба гӯштини миллӣ аст дар ин ҷараён. баъдан бале акнун Ёқубҷон Боқиев тавонист ҳамон ҳадафи худро дар ин марҳила, дар ин давр ҳам амалӣ созад. имтиёзи аввалро ба даст овард дар дақиқаи охирин. хеле ба мушкилӣ Идибек ба истиснои он таҷрибаи ғании ҳарифаш имрӯз хеле сазоворона муқобилият нишон дод ва акнун Баҳодур Ҳалимов ки аз толори варзиши паҳлавон ба нокомӣ дучор гардид дар марҳилаи аввали ниманиҳоӣ, роҳи муборизаро дар марҳилаи ниҳоӣ идома додан наметавонад ва агар Идибек Сафаров ҳам аз ҳамин толор агар иштибоҳи худро ислоҳ накунад ё имтиёз ба даст наоварад, аллакай дар сониҳаҳои башумор аз идомаи роҳи сабқати ниҳоӣ дар вазни то 65 кило маҳрум мегардад. вақт анҷом ёфт. як бадан Ёқубҷон Боқиевро дар ин марҳила муваффақ гардонид ва Боқиев ҳамин тариқ ба марҳилаи ниҳоӣ рохат гирифт ва бо паҳлавони шаҳри Кӯлоб Баҳром Суфиев дар ба даст овардани зинаи аввали вазни то 65 кило нирӯ хоҳад санҷид.
alifshop.tj техника ба насия бе пешпардохт бе комиссия дар сайти alifshop.tj бихаред. جفتی واز کردید همدیارانی عزیز. ایدیبک تویروف پهلوان پیراهن سفید پوشیده که از شهر وحدت است. رقیبی او نوروز کریمزاد یکی از پهلوانانی که در سلوله صابروف ها تمرین گرفته است. دوستان عزیز، اینجا دست پرورانی هم دانشکده تربیت جسمانی به نام جوان پهلوان سید مومن رحیموف هم کالج تربیت جسمانی که کالج نیز یکی از درگاه های محسوب میشد که تو امروز پهلوانان نامدار از قبیله محمد عبدالرحمنوف، سید جلال سیدوف و اکثرا دست پروران کالج تربیت جسمانی محسوب میشدند. حالا اکنون ایدیبک تویروف با همان پهلوانی که ما دربارش ادهم گفتیم در یک جویگی در یک تالار تحت راهبری سهراب شاقلوف تمرین گرفته است. پیراهن سفید دارد، اما نوروز کریمزاد تحت راهبری برادران هم پرویز هم فاروق صابروف هم در تاجیکستان ایالت در فدراسیون روسیه بود با خیامالدین جباروف در یک تالار مشق ورزی کرده است. حالا نوروز کریمزاد برای گذشت از اصولی کار بردن. بله، حلال. همین مکتب خوبی صابروف ها برای او بسیار هم امتیاز بلند را هدیه کرد، اما ایدیبک تویروف خود گمان نداشت که این اشتباه را به مغلوبیت میبرد. اصلا نوروز کریمزاد معلوم است که با خیامالدین جباروف خوب مشق کرده است. همدیارانی عزیز، دلباختگان گوشتین ملی تاجیک گوشتینگیری چه حاجت برای دیگر تفسیر است. گوشتین ملی از وقتی که در دیار ما این مسابقات برگزار می‌گردد. دو دادف‌ها با میدان میبرایند. دو دادف‌هایی که هر دو برای یکدیگر آشنا هستند. هنر یکدیگر، یک پرویز و دیگری عارف جان است. دوستان عزیز، عارف جان دادف پهلوانی که حالا آگاهی گرفت. دست پرور دانشکده تربیت جسمانی است در ناحیه سنگوار. این پهلوان نامدار است، ناحیه سنگوار محسوب می شود. پرویز دادوف تحت رهبری حکومت روف حکومتوف مشق ورزی کرده است. دو پهلوانی که هم در گوشتین سامبو هم در نوی گوشتین جدا و مهم در نمود ملی ما پهلوانی یا گوشتین ملی تاجیکی گوشتینگیری تربیت یافتند، هم هنرنمایی هم کردند. عارف جان دادوف
آخران مراتبت در بیرون از جمهوری تاجیکستان در بازی‌های آسیایی جاکارتا در رشته سامبو خوب درخشیده بود. کورش هم گوشتین گرفته بود. یکی از پهلوانان است که بسیار یک تکنیک بلندی اسکندری را به کار میبرد، اما این ورزش نگفتنی است که چون که پرویز نیست، طوفان است، در حالی که هر دو آگاهی دارند. دو آگاهی با تنبیه مبادله میگردد در اساسی قاعده های گشتنی ملی تاجیکی. حالا نبرد برابر است، انقره برابر است، هرچند که در اینجا داور مرکز خسرو شویف یک قدم پرویز دودوف را به پیش میبرد. حالت چسبیشش، اما حرکتی و به قول دیگر هجوم های طرفی کم به چشم میرسد. هجوم ها میتوانند ببینید یک پشت پای پرویز عارف جان باشد، الکی رقیب را احساس کرده است که چگونه خطرناک است پشت پای ضربه زدن، اما حرکت ها کمی در کم. این وضع تمام مخلصان را نیز ناراحت میکند، چون که مخلصان میخواهند که تکنیک بلند این جفت را ببینند. دو دفاع پرویز نوبتی گر عارف جان است. حالا داور نیز نظارت میبرد. دست و چنگال این جفت قوی است، اما هنر چگونه است؟ کمی توقف می شود. عارف جان کمی در هجوم است، رقیب باشد خود را پرویز کمی دورتر بگیرد، اما برگشت پرویز برمیگردد دوباره از کنار میدان. با حالت توقف است. عارف جان باشد این نوبت هجوم های خود را توقف کردنی نیست. پرویز باشد برگشتی به نتیجه است. داور خاموش است، چون این وضع داور را نیز دیگران کرده است. نوبت دیگر اکنون پرویز پیراهن سفید ببر کرده، اما عارف جان را رها نمی کند، چون که آستین خوب داشته است. حالا ببینید یک وضع خیلی هم مرکب، اما افتیش پرویز بود. اینجا عارف جان کار را به قول عارفانه به انجام رساندنی است. عاقلانه و عارفانه همین است تکنیک گوشتنی ملی تاجیکی گوشتنگیری. دوستان عزیز، تاریخ غنی گوشتنگیری شباهت از آموزش است. نوبت دیگر ببینید اینجا عارف جان هجوم میکند، اما بعداً حالا آنقدر هم نقش بزرگ ندارد، هرچند یک قدم است، اما قدم دو. ببینید اینجا افتش رو علی. آفرین پرویز اباکولی موازنت را دیگر کرد. بسود پرویز دادف جنبست کردید. اکنون عارف جان که اینجا خوبی در خوب کار را آغاز کرد، اما باز تماما دیگر جنبست کردید. آوازی ناگوار برای عارف جان بود. این واسط برای پرویز باکی نیست. عارف جان است یکی از پهلوانان نامداری نوعی سنگوار است. شاید کمی در کم مشق کردن چنین نتیجه دهد، اما به هر حال کار برای این دو پهلوان خیلی هم شایسته بود. فیروز بختیبکوف کارگردان شایسته ما لحظه های جالب را با هیئت گروه ایجادی پیشکش میگرداند.
دست چپ دوار والیبال‌های کبود شمایل جهانگیر دوشنبه تیاری بیند نجمیدین محمد شریف دوشنبه 1 فرهاد رحمت‌الله دوشنبه 2. اکنون دوستان عزیز در گشتین جدا میگویند که وزن 73 کیلو وزن ملی ما اگر بگویم خطا نمیکنیم، چون که در وزن زیر 73 کیلو نام جهان پهلوان تاجیک رسول باقیوف وردی زبان هست. میرزا جمیل رمضانوف نیست یکی از پهلوانان است که در وزن زیر 73 کیلوی گشتین جدا مهارت عالی دارد. این پهلوان پیراهن سفید پوشیده جهانگیر شمایل جهانگیر اما دست پرور کلوب ورزشی پرویز صابیروف است. فاروق صابیروف این پهلوان پیراهن کبود پوشیده را مشق داده است، اما امکانیت برای کی است؟ حالا این سوال است، معمای است سربسته که 5 دقیقه این را انیق خواهد کرد. اوهو واس برای داور حالا کمی نگران است. میرزا جمیل رمضانوف با لقب عزیز معروف است، شاید هنرش هم عزیز باشد. دو پهلوان میرزا جمیل رمضانوف پهلوان با جهانگیر شمایل دست پرورانی دانشکده تربیت جسمانی به نام جهان پهلوان سعید مومن رحیموف. اما خاطری سعید مومن رحیموف را پست داشتن باید هنر هم اصیل باشد، هم مهارت هم شایسته باشد. حالا ببینید میرزا جمیل در اینجا هجوم کرد اما شمایل خود را کنار میگیرد. شمایل به مثل شمال خود را کنار میگیرد، اما آگاهی به خاطر کنار گرفتن از سرکشی کردن از تکنیک بلند رقیب معنای آگاهی را دارد. دیگر ما نشید و نوازری میگوییم. تفسیر زبان تاجیکی در دیار عزیزمون تاجیکستان در نوروز عجم اوه دیگر حاجت برای تفسیر کلمه های ژاپنی و انگلیسی نیست، فقط زبان تاجیکی، دیار تاجیکان، هنر تاجیکی و همون ننگ و ناموسی تاجیکی باید به کار رود. اما مرحله آمادگی بعد در مقیاس جهانی گیرید صدای بلند داور جفت را بار دیگر وصل میکند. میرزا جمیل حالا شمایل دور کمی دورتر اصول های هجوم های بردروغ روس ها میگویند لاژنه اتاکه. نوبت دیگر شمایل ببینید اما میرزا جمیل محبوبیت کم گشتین کمربندی رو به کار میبرد، چون کمربندی میگوییم دهه زرفشان ناحیه جبار رسولوف مکان پهلوانان کمربسته است. آنها پهلوانانی که در کمربندی نام دارند. مست در روز پرچم دست پروران این دهاتی نازنین تاجیکستان دهه زرفشان جبار رسولوفی ولایت سوخت عنوان قهرمان جهان. نوبت دیگر میرزا جمیل با هجوم میگذارد، پای در پای خوب هجوم میکند. این پهلوان 75 کیلویی سفید پوش که در رؤوف حکومتوف مشق ورزی کرده است. حالا همون کمربندی که ما بالاتر وصف کردیم برای میرزا جمیل نوبت دیگر با کار ببینید. حالا با کار میرود کالج تربیت جسمانی، دانشکده تربیت جسمانی درگاه‌هایی هستند که امروز تربیت کردن ورزشکاران اصیل است. اما دوستانی عزیز همه این پهلوانانی که اوه هجوم های پای در پای کمی رقیبان رو در حالت ناگوار مونده است. مؤسسه دولتی مرکزی جمهوری تیاری المپیچیانی دسته های منتخب منیج اکثر آنها دست پروران همین منیج محسوب میشوند. ما بیشتر اما مرکزی آمادگی دسته های منتخب حالا مکتبی واسه کرد. ببینید حالا نوبت دیگر شمایل برای شمایل دقیقه های آخر باید به قول دیگر توکل کرد. ایستید
گیرت وقت کمی در کم باقی مانده است. ببینید برآمدن است مرکزی میدان آگاهی است. آرام میرزا جمیل رمضانوف اکنون آگاهی این پهلوان شمایل هر نوبت میشیند. دوباره و سه باره می نشیند اما هجوم های بردارو نیست. با کار می روان بعضن حالات ها. اگیرت نشین ببینید عزیز در اینجا هجوم کرد. آواز شمایل خود را کنار میگیرد. آواز حالا بسیار هم مشکل است. فقط داور مرکز در اینجا برای دعوت کردن داوران کنجی کناری بحر بحث کی در اینجا پیش صف است. یک لحظه بس چون که وقت خیلی کم باقی مانده است شاید در اینجا نافهمیان است زیاد با وجود آید. میرزا جمیل با شمایل گوشتین میگیرد اما شمایل اعتراض دارد که این نوبت دیگر اکنون هجوم های پای در پای. ببینید عزیز هجومی خود را با کار بردن است اما دست را برای رها میکند. اما دست نوبت دیگر شمایل برای گذشت از قسمت دیگر اما شمایل سالت بسیار واضح مرکب. میرزا جمیل رمضانوف باید کوشش کند وگرنه آگاهی هم به وقت به انجام میرسد. همین طریق آخرین امتیاز برای شمایل جهانگیر را به قسمت نهایی برد. میرزا جمیل رمضانوف قواها برابر بودند. دوستان عزیز مخلصان گوشتین ملی امروز هم شایسته سرفرازی و افتخار است که در مملکت در تمام مناطق کشور تنطقه‌های نوروزی دامه دارند. در این مجمع باشکوه در این فضای خیلی زیبا و ایجاده باز هم یک تن ورزشگری معروف و محبوب نوروزی که امروز دلهای میلیون ها نفر را به تذکیر آورده است و در کوی گینس هم نامش درج گردیدن البته به اساس هم نیست که این هم نام زده است. امام حسین عمرov 12,000 افشیوانی میکند از 5 ساعت تا 6 ساعت یک حرکت آغاز میکند افشیوانی را میتواند که این را هم دوام 6 ساعت ادامه دهد. اما اینجا ما 5 دقیقه وقت را به نظر میگیریم و با این ورزشکار امام حسین عمرov که در 5 دقیقه هنرش را به ما نشان میدهد. همین ترتیب 12,000 افشیوانی از 5 ساعت تا به همان 6 ساعتی وقتی معین را میتواند که صرف کند. با افتخار از یک هفتگی میکنیم دولت حکومت جمهوری تاجیکستان ما از مطالبی حکومت دولتی شهر دوشنبه در سمت تربیه نسل نورس ما در تربیه جسمانی و ورزش که عامل اساسی تبلیغ جوانان و سالمگردانی است توجه خاصه ظاهر میکنند. امروز هم شکر از خدای آباد و آزاد وطن محبوب ما تاجیکستان صاحب استقلال که ما در فضای زیبای این عید بزرگ بهار نوروز عالم امروز چنین تنطقه‌های باشکوه را اما یک جا استقبال میگیریم و امروز هم غمخوری بیشتره که برای نسل نوروز جوان و مست مکافات‌های ارزنده و عالی فدراسیون گوشتین ملی گوشتگیری در
مهارتی 12 ساله چنین نتیجه را با حال به دست آورده است. اگر متصدیان اگر نفران موظفه که در همین زمینه کار را به همان مرحله کتابی گرفت دارند، اطمینان خلیص که این فرزند فرامندی توجیه شهرت ورزش مهم را در سراسر عالم معرفی میکند. یک کسکوی زمینوانه و سیستم هوای افغانستان و افتخاری این رافیقه روشن بوده است. داوری بالای گیرم داوری درجه جمهوری دلشاد زاده علی بک ولایت است. داوری کنجی فیض الله علی ولایت. اکنون آوازی 75 کیلو از جفت نوبتی را با میدان آورده است. فرهادوف رحمت الله رحمت الله فرهادوف پیراهن کبود باور کرده است. دوستان عزیز، همان پهلوان است که سال 2017 هم به گرفتن عنوان قهرمان آسیا در گشتن جودو موفق شده بود. حالا اکنون رقیب نوبتی و شاگرد روف است. محمد شریف نجمیدینوف پهلوانی که با پیراهن سفید میخواهد که کارش هم سفید باشد. دست پروری دانشکده تربیت جسمانی به نام جهان پهلوان سید مومن رحیم فردا هستند. برای پاس داشتن خاطری ابرمرد تاجیک سید مومن رحیم باید هنر هم شایسته باشد. دوستان عزیز، این دو پهلوان است که در وزن زیر 73 کیلو در وزنی که ملت تاجیک با رسول باقیف افتخار میکند باید پیروان اصیلی رسول باقیف باشند. این جفت اکنون دست به گریبان گردیدن در نوی ملی تاجیکی گیرت استیت عباره های تاجیکی که دیگر حاجت برای شهر نیست. هر دو شروع کردند. هم فرهادوف هم نجمیدینوف میخواهند که تکنیکای فاوریت تکنیکای دوست داشته خیش رو به کار برند، اما تو هنوز هر دو آرام هستند. هنوز موفق نشدند این جفت. در قسمت نیمه نهایی شمایل جهانگیر در وزن 75 کیلو یکی از این جفت را انتظار است. به مثل که پلنگی که زیر بوته همچون
سعید را انتظار بودن است. اما چنگال پننگی را تو هنوز میان جفت ندیده. ببینید نشست از جانب نجمیدینوف بود. آگاهی می شود اگر رفت و توقف باشد. آگاهی داوری جوان داور است که انمون نوع کمربندی را مکتب خوبی کمربندی دهه زرفشان ناحیه جبار رسولوف را گذاشته است. بعضن حالات ما از رشته کمربندی سخن میگیم ترغیب از این نوع ورزش سنتی مردم تاجیک میگیم. به کدام خاطر که چون در نوع گوشتنی جدا و گوشتنی ملی نیز به کار میرود. هست لحظه هایی که کمر بسته دارن میان. حالا دست و چنگال برای گریبان یکدیگر داشتن است و وس مساوی برابر است. رحمت الله پهلوانی کبود پوشیده ناحیه درواز کلوب ورزشی و استان تربیت کرده است. این پهلوان رو 2017 این نوجوان تاجیک اون وقت که نوجوان بود با گرفتن عنوان قهرمان آسیا در نوی المپیک گوشتنی جدا مشرف کرده بود میشود. اما برابر قوه ها حالا اکنون برای اثبات کردن هنر قهرمانی باید هنر هم قهرمانانه باشد. تا اینکه باخت نکند باید هجوم نماید. رحمت الله پای همچنان نوبت هجوم میکند. ببینید اما فاصله را دورتر میگیرد محمد شریف نجمیدینوف. برای استاد رؤوف فهمونده است که این پهلوان قوی است باید فاصله دور شود هنگام هجوم. برابر قوه ها اما دقیقه ها انجام میرسند. یک مرتبه دیگر نجمیدینوف با هجوم گذشت اما نتیجه نداده است. حالا مخلصان کفکوبی به خاطر تست تمام شدن این رقابت به خاطر که اگر نباشد امتیاز پس مخلصان هم محمد شریف نجمیدینوف رو به باخت دارد. یک مرتبه دیگر است ولی باز هم این پهلوان این قهرمان آسیای گوشتنی جدا هجوم های پای در پای خود را به کار میبرد اما رقیب همان استوار است. طریق دست نمایش دادن اونقدر خوب نیست فقط هجوم کرد. اره اکنون ببینید یک پهلو قهرمان آسیا را میافتاند. انا اسو دیده طریق دست نمایش دادن این هنر را به کار بردن شایسته است. محمد شریف شرفی وزن 75 کیلو را برای برآمدن به قسمت فینالی پرقوت تر کرد. حالا این قهرمانی آسیا رو به باخت دارد. رحمت الله فرهادوف توقف باشد چی باشد که گوشتنی ضعیف رحمت الله فرهادوف این شکل نبود. اکنون چهره ها نو می شوند. رقیبان جدید هجوم های بر دروغ نیست. روسا میگویند لاژنایا اتاکا اما مهم که وقت را کشال میدهد. این پهلوان پیراهن سفید پوشیده محمد شریف چون که یک پهلو دارد هرچند در اینجا آگاهی تنبیه مبادل میگردد اما قدر نقش ندارد. این آگاهی با تنبیه گشتنش دستلت برداشته باشد. اگر چند ثانیه دیگر باقی مانده است وقت به انجام میرسد. دوستان عزیز همین طریق محمد شریف نجمیدینوف رؤوف حکومتوف اکنون شاگرد را به قسمت فینالی میبرد. مسئولیت ها نتیجه دادن. رؤوف حکومتوف برادران خورشید حکومتوف بسیار هم پهلوانانی نامدار بودند. تا هنوز نام این دو پهلوان تاجیک برادران در ورد زبان میلیون ها نفر است. پهلوان پهلوان نفران رو مردم بسیار هم دوست می‌دارند. نجمیدین با اشتکوی مخلصان اکنون
راه به فینال برآمد. توجه دوستانی عزیز به همین لحظه های تکرار فرصتی که چگونه فرهاد رحمت الله بک به اشتباه راه داد و حریفش همون امتیاز ارزنده پهلو رو به دست آورد. اکنون باز در وزن دیگر این همون لحظه هایی که خیلی هم برای فرهاد رحمت الله بک خیلی مشکل تر بود و بعدی خاتمه دقیقه چهارم ناکام شد. حق نظر پهلوانی خلعت سفید داشته، این دانشجوی بخش دومی فاکولته ورزشی دانشکده تربیت جسمانی تاجیکستان در مرحله های قبلی هم 3 غلبه به دست آورد و الان در دوری نهایی وزن تا 80 کیلو با ایرج عبداللهیف نیرو میسنجد. ایرج این نماینده ولایت مختار کوهستان بدخشان هم باشد، اما در تالار ورزشی وستن هنر می‌آموزد از مربی رستم نظرف و ایرج هم در مسابقات قهرمانی جهان در چیلی نتیجه بهتر را هم به دست آورده بود. حرکتی ورزشگری خلعت سفید داشته، حق نظر تا به خاتمه اونجا هم با موفقانه سپری نگردید. وقتی که برابر آغاز این عمل حلقه داخله را که چون اشاره میکنند، اما حرکت ها باید که با سرعت تر باشد. این مراتبه دوم است که این عمل را مورد استفاده خیش حق نظر قرار میدهد. تاکتیکای گوشتین ملی البته چون با کمربند باید توجه کند، اما چنین نشد و ایرج هم پیش دستی کرد و از این حالت با آسانی هم رها یافت و هم برای خودی حق نظر هم مشکلی به وجود آورد. در سبقت 4-1 نهایی کرامت الله حکیموف را حق نظر مغلوب کرد و به دور نیمه نهایی راه یافت. ایرج عبداللهیف باشد عالم افروز عبدالرحمنوف را شکست داد در وخوری های 4-1 نهایی وزن خویش و بعدا به این مرحله راه یافت. اشتراک 180 نفر پهلوانان شهر و ناحیه‌های کشور در مرحله دوم، البته این هم باز هم کاری این چهره‌هایی که الان در مرحله نیمه نهایی رقابت دارند تا اندازه مشکل کرد. یعنی نفر تصادفی در سبقت‌های اساسی دیروزه خیلی کم بود و باز یک حرکت دیگری که اینجا هم پهلو بهاگذاری شدنش البته بعدا بود این ابتدا، بعدا عملی بیشتری ورزشگری ولایت مختار کوهستان بدخشان در حالت افتیدن حریف بود. درست است، این بعدا حریف را چله دادن تا با پهلو افتانیدن این در گوشتین ملی مرویج نیست، چون افتیدن علاکه خود کافی است. عملی از راست بودن تا به همون خاتمه نظری خود داوران که چنین هم بود، ایرج عبداللهیف این کار انجام داد. حق نظر هرچند که دفاع کرد اما موفق نشد در برطرف کردن همین حالت مشکلی که برایش ایرج به وجود آورد. ایرج حالا بعد این امتیاز اولین که بدن است کمی عقب نشینی هم دارد. اگر بله چنین هم شد، ببینید داور هم آگاهی رو منصوب دانست به این ورزشگری خلعتی که بود داشته، نماینده ولایت مختار کوهستان بدخشان هم بدن دارد و هم آگاهی. باز هم رقابتی که چون پس سر می شود در حالت افتیدن اینجا یگان عملی نیست، چون ابتدا بیان کردیم تنها در همون فرصت حالت راست بودن تو با همون اگر زانوی پهلوان که افتید دیگر ضرورت ادامه قوه اضافه نیست. در این جریان ایرج این کار یک مراتب هم باز منظوری ما کرد. دوباره البته با سمت راست پیش با این حرکت هایی که برای فریب دادن حریف خیلی سازگار است، اما حق نظرف که در تمرین بیشتر به این سمت هم توجه کرده است، برایش هم خیلی آسان از این ورتر رها یافت و بیشتر پرتاب‌های جالب رو مخلصان انتظارند. اینجا اگر توجه کنیم به یک فضای زیبای ایدانه در
این ورزشگاهی نوروزگاه خیلی هم شایسته تحسین و افتخار هم هست که یک محبت و صداقت کاملی مخلصان و هواداران گوشتین ملی زیادند و اگر توجه کنیم به این احیای عنعنه سنتی، یعنی باز هم گوشتین ملی که در دل و دیده میلیون ها نفر مخلصانش علاقه معوا دارند. اینو بدون مبالغه البته با کناری راست نظر کنیم باز بار دیگر اثبات دقیق خود را پیدا می‌سازد. الان ایران و حق نظر نیرو میسنجند اما نتیجه بخش نیست. قوه آزمایی حق نظر چون که ایران یک بدن دارد و در برابر بدن باز هم یک اشتباه کرد علاقه آگاهی هم دارد و با زیبایی گوشین البته رقابت انجام می‌یابد بعد از یک دقیقه که این لحظه های آخرین نیروسنجی هر دو پهلوان در قوه آزمایی نیمه‌نهایی وزن تا 80 کیلو است. بعد این باز صدر بایف و صبرالله حکمت‌الله با میدان می‌آیند. جفت دومی وزن تا 80 کیلو در مرحله نیمه‌نهایی. ایرج همون عملی دقیقه آغاز دقیقه دومش بهتر بود. شاید همین هم با ترتیب معین خاتمه آمد اما گوشتین نمیگیرد ایرج. داور در این زمینه هم گفته ها را با ثابت تصدیق کرد. تنبیه به ایرج داده شد. اما این تنبیه ها یک بدن چند این اشتباه را میتواند که انکار کند. برای این دلپرانه ایرج هم اینجا برای سپری کردن همین ثانیه های بشمار علاقه خود را هم بیشتر دفاع میکند. وقت را بله رقابت خاتمه یافت چون لحظه هایی که خیلی هم مشکل تر بودن همون آغاز دقیقه 3 بود برای حق نظر اما ایرج اینجا هم پیصفی کرد. پهلوان ولایت مختار کوهستان بدخشان در این دور ظفر یافت در سبقت نیمه‌نهایی و اشتراکی اولین مرحله نهایی در وزن تا 80 کیلو گردید. جفت دیگر حالا با میدان می‌برند. دلشاد جابیروف داوری درجه جمهوریوی از ولایت سوخت الان فرصت برای علاقه نماینده ولایت سوخت از میدان بیرون شد. این دلشاد جابیروف داوری درجه جمهوریوی از شهر دوشنبه است که داوری ولایت سوخت روی وز کرد. توجه به معرفی پهلوانان باری دیگر. از طرفی دست راستی داور والیبال سفید صدر بدخشان، از طرفی دست چپی داور والیبال کبود حکمت‌الله صبرالله شهرهای مرکز. پهلوان ناحیه ونج الان با خلعت سفید است. این ورزشگر را البته ما در گوشین جودو میان جوانان در مسابقه های بیرون از کشور دیدیم. در فدراسیون روسیه اقامت میکند اما برای پرافشانی پرچم دولتی جمهوری تاجیکستان در میان منتخب های جوانان اروپا هم چند مرتبه هنر سنجیده است و در چمپیونات مملکت هم برنده جایزه های افتخاری محسوب می‌یابد و امروز هم علاقه حریفش صبرالله حکمت‌الله و اگر توجه کنیم در مقابل با زبیر جمعه در سبقت 4 یک نهایی خیلی یک مهارت بهتر هم نشان داد. پیش از این صبرالله باز با اکرم جان صدیرов از ولایت مختار کوهستان بدخشان دست بالا شد. در نیروسنجی 4 یک نهایی زبیر جمعه را شکست داد و بعدا به این مرحله راه یافت. پیش از این باشد البته در ولایت مختار کوهستان بدخشان و این ورزشگر در شهر و ناحیه‌های تابع مرکز مهارت بهتر در شهری وحدت نشان داد و با هیئت منتخب شهر و ناحیه‌های تابع شامل شد. صدر آگاهی میگیرد. با صدر توجه کنیم البته بایوف در دیداری اول آزاد بود و بعدا با دلیر بورچینوف از ولایت مختار کوهستان بدخشان در رقابت 4 یک نهایی شکست خورد. تنبیه
садр як иллати фарогираш буд ки албатта чун ба иштибоҳ ҳам роҳ дод аз пой доштан ин ҳам дар гӯштини миллӣ роиш нест чунин амалҳо албатта боз ҳам муҷозот мешаванд огоҳӣ ки дошт аллакай танбеҳ гирифт садр боз ҳам қомати баланд дорад дар ҳолате ки боз бештар ин маротиба албатта барои усули истифодаи усули сари севҷӣ ки хеле ҳам имконияти ҷолибтар ва беҳтар ҳам дошт огоҳӣ ба сабрулло поя гузоштан ё бо истилоҳи упор албатта чун як сонияи муайяни худро дорад агар вақт ҳам кашол ёбад дар ин ҷараён аз назари довар дур нахоҳад монд боз ҳам як ҳаракат то андозе такякунанда ба ҳамон имтиёзи аввали бадан буд аммо хотимаи кори садр он қадар бобарор набуд боёв ҳоло ҳуҷум мекунад талош меварзад ки албатта боз ҳам барои дарёфти ана ҳамон иштибоҳҳои ҳарифаш андаке ҳам бошад боз пурмасъул бошад сеюмин ҳаракат сеюмин амали паҳлавони хилати сафедошта акнун ба назар мерасад ҳамин тартиб боз ҳам иштибоҳе ки инҷо сабрулло гӯштин намегирад маҷбур аст дар ин ҷараён ки бо қомати рост албатта ин варзишгар ва дар ҳолати афтидан ҳам кашол додани вақтро ва боз ҳам чандин омили дигар панҷ омили зараровар барои худи варзишгар дар ҷараёни рақобат барои ҳамони огоҳӣ ва танбеҳи дуюм мавҷуд аст сабрулло ҳикматуллоев албатта сарчашмаи муваффақияташ аз ҳамон мактаби варзишии ноҳияи шаҳри нав аст ки албатта мо ба ин замина агар боз таваҷҷӯҳ кунем ва баъдан ҳам идомаи тамринҳои бештари сабрулло дар шаҳри душанбе буданд ки то ба ҳамон чемпионати мамлакат ва мусобиқаҳои дигар ҳам дар самти идома додани роҳи мубориза хеле барояш ҳам имконият фароҳам овард алон ягон натиҷаи беҳтаре ки ҳам мухлисон таби дили мухлисон бошанд нест сабрулло ҳам ба акнун садр ҳам талош мекунад аммо чун ба хотима таваҷҷӯҳ кунем инҷо ҳам боз иллат аз ҳамон ҳолати рост будан аз ибтидо аст дақиқаи охирини нерӯсанҷии ҳарду паҳлавон як огоҳӣ ва баъдан танбеҳ доранд бале баъдан ҳаст садр ин корро хеле хуб иҷро кард бале садр пешсаф шуд акнун дар дақиқаи охирин паҳлавони вилояти мухтори кӯҳистони бадахшон ва ин ҳам тарбиятгирандаи мактаби варзишии ноҳияи ванҷ ки дар гӯштини ҷудо чун баён кардем ки қаблан миёни наврасон ва баъдан миёни ҷавонон ҳам барои парафшонӣ парчам чанд дафъа ҳам берун аз тоҷикистон заҳмати бисёр кашида бошад ҳам аммо он натиҷаи беҳтару дилхоҳе ки мо интизорем ин варзишгар то кунун ба даст наовардааст ва сабрулло дар ҳудуди ҷумҳурии тоҷикистон маҳораташ беҳтар аст дар ҳамин вазн дар вазни 80 кило аммо инҷо ҳам бахташ омад накард имтиёзи аввалинро бисёр ҳам ба осонӣ ба ҳарифаш дод баъди ҳамон ибтидои дақиқаи аввал дақиқаи панҷум мазарат дақиқаи охирини нерӯсанҷӣ ва тартиби дурусти камарбанд ва тарзе ки худ довар ишора мекунад дилшод ҷабборов ки бояд дар ин самт ҳам паҳлавонон ҳарчи зудтар корро сомон диҳанд сонияҳои башуморе ки дар ихтиёр доранд барои сабр муфид аст ки вақт сипарӣ шавад аммо сабрулло агар таваккал кунад ва ҳаракати охиринро ҳам аммо натавонист ҳарчанд инҷо ҳам як хунукназарона амал кардани сабрулло ба назар расид ва боёв дар ин дидор ҳам дастболо шуд ва ба марҳилаи финалӣ баромад ва ӯ бо паҳлавони дигари вилояти мухтори кӯҳистони бадахшон эраҷ абдуллоев барои мақоми аввали вазни то 80 кило нерӯ месанҷад
برای بینند ایدریسوف مهروان دوشنبه 2 توقیو بژن ولایت مختار کوهستانی بدخشان. بیا ای به دلی از کار مانده زیبیم اندر پس دیوار مانده دلیری کو که میدان از دلیر است اگر راباه دلیر افتاد شیر است اما باوری کامل دارم که از ما شیر هستند و شیران باقی خواهند ماند. دوستان عزیز جفتی 90 کیلو با میدان برآوردن شیر افکن چون درباره شیر سخن کردیم نام نیست به مثل شیران می رود. شیر افکن سردار و پهلوان پیراهن سفید پوشیده تحت رهبری طالبوف مشق کرده است. پسر رحمتشاه کمالوف امام علی کمالوف پدر زمان در شهر کولاب گوشتین داری میکرد. حالا اکنون پسر به نبرد میبراید کی این رقابت هنوز هم ناروشن است چون وزن بالا میرود. دوستان عزیز یک خوش خبر رو من میتوانم در اینجا نگویم چون که محریدین اسداللهیف دست پروری عزتشاه خدایف در گوشتین جدا چون درباره گوشتین موضوع است. حالا تاریخ 22 و 23 در کشور بلاروسیا با گرفتن مقام اول گوشتین جدا میان نورسان مشرف کرده است. عزتشاه خدایف شاگردانش هستند. بعدا من درباره اصلا با نام مسجد فارا میشناسیم که شاگردان گرفتن اما رقابت بالا می رود. 90 کیلو حالا تلاش بهر به دست آوردن راحت به قسمت نهایی بالا و پایان گرفتن سرعت بلند را طلب می کند. مخلصان از کنج میدان مصلحت می دهند. به کام سمت رفت امام علی کمال پهلوانی که در گوشتین جدا در گران پری ها شامل گردیده است. شرفکن سرداروف اردو دست پرور گوشتین جدا هستند. در مقیاس جهان معرفگر تاجیکستان هستند این جفت اما افضلیت کمی در کم است. شرفکن سرداروف پهلوانی پیراهن سفید پوشیده در نارک درخشش خیلی خوب بود در وزن 90 کیلو. فیض‌الله حبیب‌اللهیف اما ربی ولایت ختلون یکی از مردانی که پسران را در گوشتین جدا و سامبو تربیت کرده است. حالا به حیث داور مرکز حکم است. ببینید در اینجا اشتباه از جانبی چند نوبتی که حرکت از جانب شرفکن می شود اما امام علی کمالوف پر قوت و قوی در مرکز می ایستد. دوباره این پهلوانان حالتی جذبش خوبتر است. هم شرفکن و هم امام علی ببینید در نست خوبتر بشن فاصله رو نزدیکتر می آورد اما از بدن رو طلبگار است. نه فیض‌الله حبیب‌اللهیف ترک دست نمایش دارد نه اشاره میکند اما همین معلوم است که فیض‌الله حبیب‌اللهیف گوشتین جدا را خوب تماشا میکند. از کدام جهت من میگویم که وقتی که هر اصلاحاتی باشد در حال برای پناه بردن است. و نوبت دیگر این پهلوانان سنگین وزن فاصله را نزدیکتر میگیرند. امام علی مینشیند اما سر کتف نتیجه نداده است. زنولت برداشته است. رحمتشاه کمالوف یکی از پهلوانان سابق پهلوانان محسوب میشد که در گوشتین ملی در شهر کولاب در مقیاس جمهوریوی خوب گوشتین میگرفت. حالا باوری دارم در این کنج کنار نشسته است و فرزند را تماشا دارد اما طلبگار فرزند است که سرعت را بلند کنند. خلامت طالبوف یکی از مربیان است که شرفکن سرداروف و چندین شرفکن های دیگر را دیز تربیت کرده است. اسکندر رجبوف حالا برای امام علی کمالوف درس میدهد برادری اساسگذار گوشتین جدای تاجیکستان. اما این آگاهی جزترین آگاهی که فکر میکنم برای این پهلوانان نه آگاهی بله باید امتیازی بلند نمایش داده میشد تا کفکوبی ها میکرده است.
рамачо камолов шод гардида аст, аммо ҳанӯз ҳам қаноат намекунад. ин техника. а вақте ки ман чиро гуфтани будам, вақте ки чун насаби боқиёв садо медиҳад, аксаран пурсол мешаванд ки ин бежан шояд ин сулолаи боқиевҳо бошад. На, аммо номи боқиевҳо, сулолаи боқиевҳо дар таърихи гӯштини ҷудо, гӯштини миллӣ, гӯштини самбо, ҳатто дар нави курраш хеле хуб машҳур аст. мо инро ҳеҷ гоҳ ихтисор карда наметавонем, чунки ин сулола тавонистааст ки тоҷикистони азизи моро маърифӣ кунанд. бежан боқиев пироҳане кабуд дорад. ҳоло кафкӯбӣ ба хотири ӯ аст ки ӯ дар чандин мусобиқаҳои сатҳи ҷаҳонии гӯштини ҷудо дар вазни зери 90 кило 81 кило ҳам баромад мекард. ҳунаре нишон додааст. ҳарчанд дар гран-при, дар гранд-слем он қадар натиҷаҳои назаррас нест, аммо хуб аст. меҳрубон Идрисов ҳоло ҷӯё аст гиребони бежанро. бежан боқиев бошад оромона як навбат ба сӯи рақиб назар меафканад, даст ҳам мебарад пеш. на ин равиш корро рангин намекунад барои меҳрубон. бояд меҳрубонона нисбат ба рақиб, аммо оқилона, орифона ҳуҷум кард. гӯштин илм аст. бовар кунед, мардуми ҷопон гӯштини ҷудоро ба мисли техника меомӯзанд. тактика, равиш, ҳама. вақте ки онҳо кимано ба бар мекунанд, гӯё як ҳамун пироҳани сабуке ба бар карданд, чунки шабу рӯз тамрин мегиранд. ман медонам ки тамрини паҳлавонони мо ҳоло қаноаткунанда нестанд ҳанӯз ҳам. бояд имрӯз гӯштини миллӣ, зебогии гӯштини миллӣ дар диёри мо намоиш дода шуд. оламиён афсӯс хӯранд ки ин гӯштин ин қадар зебо аст. ҳатто барои чӣ оламиён аз мо омӯхтанд имрӯз гӯштини моро? ҷудо эҷод мекунанд, курраш эҷод мекунанд, самбо ҳатто эҷод мекунанд. аммо мо бояд имрӯз зебогии гӯштини миллиро нишон диҳем. гиред истед бояд суръат баланд бошад. фирдавсӣ доимо таъкид мекунад, гӯштин суннати мардуми тоҷик аст. гӯштин ин рамзи наврӯз аст. наврӯз ин рамзи ҷаҳон аст. бежан боқиев менишинад лаҳзае, аммо кор барор намекунад. меҳрубон бежанро мехоҳад аз майдон берун барад. ҳоло ҳанӯз ҳам таваққуф меистад. меҳрубон бежан бармегардад. оҳо, як бадан барои меҳрубон билохира муяссар мегардад. Идрисов паҳлавони шаҳри Душанбе як қадам аз рақиб ба пеш меравад. гиред ҳоло садои довар баланд мешавад, аммо меҳрубон каме таваққуф мекунад. боз дубора гиред. бежан барои ҷуброн кардани як бадан тамоми саъю кӯшишро ба харҷ медиҳад. вақт каме дигар боқӣ мондааст. боз гиред. бежан дубора гиребони рақибро доштааст. меҳрубон ес қавӣ доштааст. ҳуҷумҳои тарафайн. вақт ками дигар боқӣ мемонад,
اما واس برای مهربان نشست را که این با آگاهی جنبست میگردد، اما با وجود این بیژن رو به باخت دارد. بیژن را لازم است که تمام قوای خیش را به کار برد، وگرنه مهربان ادریسوف حالا پیش صف است. اکنون یک دوباره مهربان ادریسوف دو بدن را صاحب شد. بیژن باقیوف هنوز خاموش است. این آواز نتیجه رقابت را دیگر نمی کند. بیژن سراسی مغور به سمت مهربان می دود. مهربان باشد فاصله را دور بگیرد، می داند که دو بدن علکی برای افضلیت داده است. حاجت برای توکل کردن برای مهربان باقی نمانده است، فقط بیژن. اما آگاهی نه، داور میگوید که من گیرت نگفته بودم، اشاره نکرده بودم. بعد از امر داور هر عملی که است ممنوع است. بیژن یک بدن دیگر تقدیم می شود به مهربان ادریسوف. بیژن رو به باخت دارد. اگیرید سراسیمگی را برای بیژن، یک فقط برای بیژن لازم است که این نوبت حلال میگویند، چون ژاپنی ها ایپان میگویند نه. مهربان ادریسوف با وجودی پیش صف بودن آواز مشکل می شود. می تواند که پای در پای تنبه آواز تغییر می یابد. وقت به انجام می رسد. بیژن می گوید که اعتراض دارد. وقت چگونه سپری شد؟ بله، وقت را احساس نمی کند، اما امکانیت را از دست دادن است. وقت با مثل همین ابرهای بهار در گذر است. اگر ثمره نصفانه نبرید پس دیگر می شود. مهربان اکنون مهربانانه با قسمت فینالی برآمد، اما بیژن باقی به پیروزی باقی موند. Mirzoyev Muhammad Ali Shahrunoyev to'g'ri markaz, Dovariy Kunji Habibullayev Fayzullo, Dovariy Kunji Xo'jandijov Bobur Badaxshon. برای به میدان آمدن باز دو پهلوان شهر کلوب البته اینجا هم مربیان بیشتر توجه کردند و ظریف نظریف چون در تمرین اولی فردوس یک نقش داشت، بعدا فردوس برگشت به شهر دوشنبه تحت رهبری شیرالی بازارو تمرین گرفت و امیرجان نسیم باشد همانا در شهر کلوب تمرین میگیرد. از طرف دست چپ داور با لباس‌های کبود امیرجان نسیم قتلان. فردوس هم در این وزن در تنتنه نوروزی نورک برنده مدال طلا شد و در سبقت‌هایی که به طور سیستم دوری برای شاه جایزه برگزار گردید در فرجام مسابقه جمهوریوی شهر نورک 3 غلبه به دست آورد، اما جای دوم را در وزن مطلق به دست آورد و امیرجان نسیم این پهلوانی که خیلی هم جوان است نسبت به فردوس، اما در میدان دیگر جای برگشت نیست. نوابسته از آنه که هر دو 4 سال در یک مکتب تحصیل کردند و تمرینشون هم در یک مجمع ورزشی شهر کلوب صورت گرفت و بعدا تغییر یافتن موقع تمرین فردوس هم این با همون اوج گرفتن استعداد و ملکش وابستگی داشت که لکه فردوس آهسته آهسته
дар миёни паҳлавонони вазни 100 кило як шӯҳрати хоса ҳам дошт. ин буд ки дар мусобиқаи ҷоми президенти ҷумҳурии тоҷикистон оид ба ҷудо барандаи медали биринҷӣ шуд 3 сол қабл ва баъдан ҳамин роҳро бо муваффақона идома дод, аммо дар арсаи байналмилалӣ шӯҳрат ва нуфузи гӯштини ҷудои моро дар ба даст овардани 3 ҷоизаи ифтихорӣ муаррифӣ накарда бошад ҳам, аммо маҳбубияташ дар миёни мухлисони гӯштини миллии гӯштингирӣ хеле зиёд аст. амирҷони насим алон ба он камтаҷрибагии худ нигоҳ накарда, чун дар оғози ин сабқат ҳам баён кардем ки шумо бештар якҷо тамрин мекунед ва бештар ҳам аллакай ба якдигар унс гирифтаед. Шояд амирҷон аз идомаи рақобат даст кашид ва гуфт ки не, ман дар муборизаи марҳилаи ниманиҳоӣ ҷиддӣ мубориза мебарам ва ин ҷои баргашт дигар нест. ва чунин ҳам ҳаст, он имтиёзе ҳам надоранд ҳарду, аммо амирҷони насим албатта 7 сол аз ҳарифаш хурдтар аст, дар муқобили Фирдавс Насимов баробар нерӯ санҷида истодааст ва қуввозмоии вазни 100 ва баъдан ҷамъи 100 кило ҳам ҷолибтар сурат мегирад. ва баъди ин дидор албатта Шарифҷон Назрӣ боз ҳам сулолаи Назриевҳо бо Саидҷалол Саидов ба майдон меоянд ва дар рақобати дуюми марҳилаи ниманиҳоӣ вазни то 100 кило нерӯ месанҷанд. аммо инҷо ҳам як ҳаракати Фирдавс Насимов ҳам самарабахш набуд, аммо боз ҳам хатогии амирҷони Насимро ҳам довар пайхас кард. чун таваҷҷӯҳ кардем ки ба 5 самти асосӣ бояд варзишгарон дар ҷараёни 5 дақиқаи вақти муайян бояд таваҷҷӯҳ кунанд ки иштибоҳ накунанд ва дар баробари ин барои муваффақияти ҳар як давр инҷо ҳам боз омилҳои бештару зиёдтаре мавҷуданд ки ҷиҳати амалӣ карданашон бояд паҳлавонон ҳар қадар қуввату тавон ва нерӯу малака доранд бояд сарф кунанд. алон мо мувозинат, мо ҳам чун баробариро мушоҳида мекунем дар муборизаи ҳарду паҳлавони шаҳри Кӯлоб. Фирдавс Акбар Муқимовро дар қуввозмоии 4-1 ниҳоӣ шикаст дод. Акбар бошад дар дидори аввал ҳам дар марҳилаи ниҳоии ин мусобиқоти анъанавии озод буд ва Насим Фирдавс Насимов ҳам ва доир ба ҳунари паҳлавони ҷавони 20 солаи шаҳри Кӯлоб Амирҷони Насим бояд гуфт ки дар даври аввал ҳам озод буд ва Довуд Фатҳуллозодаро ин паҳлавони ноҳияи Данғараро дирӯз мағлуб кард дар қуввозмоии 4-1 ниҳоӣ Амирҷони Насим ва баъдан ҳаққи мубориза бо Фирдавс Насимовро пайдо кард. талоши ҳарду паҳлавон бидуни натиҷаи дилхоҳ аст, ҳатто ҳамон баъдан ҳам ба ҳарду насиб нагардидааст. умедвориҳо ба Фирдавс ростӣ бештар буд ки имрӯз дар сабқати ниманиҳоӣ андаке ҳам бошад ҳунараш афзалӣ мекунад, аммо чунин нашуд. бетаваҷҷӯҳ мекунем ба ҳамон имтиёзҳое ки бояд ҳарду ҳам соҳиб мегардиданд ва Фирдавс агар имрӯз тавонад дар ин марҳила зафар ёбад бо ҳамон як иштибоҳ, як хатогие ки аллакай ин дуй бора акнун ба танбеҳ табдил меёбад. огоҳӣ дошт, акнун дубора танбеҳ гирифт. ин ҳам боиси пешравии кори Фирдавс Насимов дар сабқати аввали ниманиҳои вазни то 100 кило аст. Фирдавс аллакай худ пайхас мекунад, медонад ки ҳарифи дигараш дар ин марҳила Саидҷалол Саидов ки бо Шарифҷон Назриев ба майдон меояд, аллакай худ эҳсос мекунад ки шояд дар ин давр барояш каме осонтар бошад, аммо марҳилаи баъдӣ, марҳилаи ниҳоӣ хеле барояш мушкилтар меафтад дар вазни 100 кило. вақт анҷом ёфт ҳамон танбеҳи додаи довар Муҳаммад Мирзоев аз ноҳияи Файзобод Амирҷони Насимро ба нокомӣ рӯбарӯ кард. Фирдавс Насимов аз ин давр ҳамин фишорҳои бештараш натиҷабахш буданд ки ҳариф танбеҳ гирифт. Насимов ҳамин тавр ба финал баромад дар вазни то 100 кило. дигар нафаронро чун маърифӣ мекунем. Шарифҷон Назриев паҳлавоне ки вазнаш ҳам гаронтар аст нисбат ба сину солаш
و ورزشگری دیگر سیدجلال سیدов این پهلوانی که دیروز در میدان نوروزی ناحیه دنقره برنده مکافات عالی مقام اول شاهجایزه گردید. حالا فرصت معرفی هر دو پهلوان هم فرا میرسد که این کار به دوش راوی میدان است. از طرفی دستی چپی داور والیبال‌های کبود سیدجلال نشان می‌دهد. توجه البته به هر دو پهلوان بیشتر است، اما از نظرسنجی ها از اندیشه خود مربیان و مخلصان سرشمار تکیه به هنر سیدجلال سیدов میکنند که این پهلوانی خیلی شهرتیار کشور در وزن 100 کیلو باید هنرش هم خیلی افضلی و برتری داشته باشد. اولین کوشش شریف جان نظریف با استفاده حلوکی بیرون بود، اما اینجا موفق نشد. از سیدجلال امتیاز ستانیدن کاری سهل و عادی نیست فکر میکنم برای نفران کم تجربه محض برای جوان 19 ساله کلاب شهر شریف جان نظریف. بسیار هم نظام و ترتیب در سطح ضروری است. مخلصانی که امروز بسیار هم در فضای خیلی زیبای ایدانه این سبقت ها رو تماشا دارند، بسیار هم بالیده خاطرند و استقبالی صمیمانه ببینید که هر یک ورزشگر آگاهی با سیدجلال سیدов داده شد. از میدان بیرون شدن سیدجلال سیدов اینجا هم یک نظر یک توجهی هم باشد برای شریف جان نظریف بهتر است. اما وقت خیلی زیاد است. این آغاز دقیقه دوم رقابت پهلوانان در مرحله نیمه نهایی وزن تا 100 کیلو است. سیدجلال بسیار ماهرانه مبارزه میبرد با مانند سبقت مرحله نهایی دیروزه مسابقه ناحیه دنقره که با سیدجمال علی مردانов برای مکافات عالی مبارزه برد و بیشتر سیدجمال در استفاده اصول ها فعال بود و سیدجلال ایستادگی کرد و تنها همون یک لحظه به خود لازمه را پیدا کرده توانست. اعتراض مخلصان یک لحظه که سیدجلال گوشتی نمیگیرد. شریف جان نظریف فلکه هجوم هایش اینجا هم بیشتر شدند. دفعه سوم تلاش کرد برای خاتمه همان اصول دوست داشته‌اش، اما عقب نشینی سیدجلال هم اینجا باز یک مشکلی دیگر را شاید به بار آورد برای خودی شریف جان نظریف. بسیار تاکتیکای نهانی دارد. یک لحظه ای که ببینید که اصول پیشگاه ما با کار نمی رود. سیدجلال اندکی فعال شد در ردیف دفاع کردن، بعدا هم بیشتر لکه دقیقه دوم را اینجا هم با اون عملهای خود پسی سر میکند که ثمره ور باشد. از شریف نظریف که تحت راهبری قبلگاهش خیرالله نظریف تمرین میکند، مربیانی منتخب جوانان امیدی بیشتر دارند، البته در وزن گران، چون این ورزشگران گران وزن در مملکت البته انگوش شمارند گویم هم اشتباه نیست و هستند در چمپیونات مملکت شرکت می‌ورزند، اما در آن سطح با آن درجه که خودی برای مربیان منتخبی جوانان لازمند جوابگو با طلبات معیارهای حتی جمهوریوی نیستند. از این خاطر با مهارت پهلوانی امیدبخش کلاب شهر اطمینان دارند. مخلصان بیشتر اینجا توجه میکنند، احساس میشود که شریف نظریف را دستگیری دارند. اعتراض به آن حالتی که سیدجلال سیدов در این جریان یک آگاهی داشت و بعدا هم در این مورد شاید داور را یک لحظه هم مورد تنقید، مورد مذمت قرار دهند عملی داور را چون در این رد. اما اینجا هم مجموعی عمل ها بعدا فکر میکنم درست بود. سیدجلال چون بیان کردیم شما از این حالت رو افتادن نباشید، چون که اکنون 3 دقیقه که شریف مبارزه بود الکی
сайҷалол мунтазири ана ҳамон иштибоҳи ҳариф буд ва дар як фурсат ҳам тавонист ки чунин маврид чунин лаҳзаҳоро ҳам паси сар кунад ва имтиёз ба даст оварад. Аллакай фаъол шуд сайҷалол бо як имтиёзи бадан метавонад дар ин ҷо вақтро паси сар кунад, вақтро кашол диҳад. Шариф ҳарчанд ҳамон усули дӯст доштааш ҳамон ҳаллуки берун аст, чун камарбандро аз боло доштан аст, бесабаб нест ё сари остини ҳарифро, аммо ин усул ба кор як самара ҳам намедиҳад. Аммо дар рафти нерӯсанҷӣ сайҷалол ҳам хуб эҳсос мекунад ки ҳаракати бештари худи Шариф ба хотири хотима додани ҳамин усул аст. таваҷҷӯҳ мекунем ба вақти боқӣ монда. Аллакай сайҷалол саросима нест дар ин ҷараён. Насиму Фирдавс ғолиби ин ҷуфтро интизор аст ва бештар як ҳаяҷони зиёде ки Шарифро фарогир буд аллакай бартараф шуд. Аммо инҷо ҳам қувваи бештари ҷисмонӣ кофӣ нест барои Шарифҷон ки муқобилиятро то ба ҳамон дақиқаи охир як маром ба монанди дақиқаи аввал паси сар кунад. Яъне 3 дақиқае ки мубориза буд аллакай он имкониятҳои дақиқаи аввал аз даст рафт. огоҳӣ ба Шарифҷон ва танбеҳ ба Сайҷалол дода шуд. Сайҷалол аз майдон берун мешавад, аммо ин муборизае ки буд дар дақиқаи охирин каме авҷ мегирад. Шариф Назириев боз имкон дорад ки чун дар ин маврид ҳам агар бадан баҳогузорӣ гардад, охирин бадан Сайҷалол танбеҳ дорад, метавонад ба як бадан ҳам даст боло шавад Шариф. ой, хеле беҳтар, хеле беҳтар. фикр мекунам ҳамин лаҳзае ки аз майдон берун буд ё ки тартибе ки ҷолиб буд, такя ба ҳамон имтиёзи бадан дошт. андаки эътирози мухлисон ба ҳамин хотир аст. баҳси доварон таваҷҷӯҳ мекунем ба хулосаи амиқи довар. ҳабибулло файзулло довари марказ аз шаҳри бухтар дар ҳамин ҷараён чун амале кард, аммо инҷо иштибоҳе ки аз майдон берун буд ё амали варзишгар аз маркази майдон. хулоса дар ҷараёни нерӯсанҷии паҳлавонони майдони имрӯза аммо чизе нест довар ишора дорад. доварон аз вилояти мухтори кӯҳистони бадахшон Худбанҷидов ва боз ҳам Мирзоев аз ноҳияи Файзобод имтиёзе дода нашуд. Сайҷалол хуб медонад ки ҳамин сипарӣ гардидани вақт афзалтар аст, чунки боз як даври дигар ба истиснои марҳилаи ниҳоӣ боз ҳам давраҳои баъдӣ ҳам ӯро дар пеш аст. Сайҷалол дар ин марҳила зафар ёфт ва ба финал баромад. Фирдавс Насимов бо Сайҷалол барои мақоми аввали вазни 200 кило қувва хоҳанд санҷид. таваҷҷӯҳ мекунем ба ҳамин лаҳзаи хеле ҳассос, ба ҳамин фурсате ки паҳлавони хилати сафед дошта албатта инҷо баъдан ба ҳугзорӣ мешуд ва доварон ҳам чун ба хулосаи омадан имтиёзе нест ва баъдан Сайҷалол Саидов ҳарифро ба тахтапӯш рафтонид. ана ҳамин амали охиринаш дар сонияҳои ба шумор бо муваффақона буд ки Сайҷалол ғолиб омад. ҳаводорони варзиш акнун фурсати он фаро расидааст ки мардум дубора шодию тараб кунадааст. онари паҳлавонони сангин вазн мегӯянд. алибек Дилшодзода довари марказ. Амирхонов Шоҳрух
پهلوانانی هستند که در وزن سنگین برای مخلصان اکثرا آشنا هستند. عادل سفرов پهلوان سنگین وزن یک تگ سفید پوشیده که معنا میگویند ببر کرده است. شاروخ امیرشویف رقیبی است، اما مبارزه برای راه یافتن به قسمت فینالی است. عادل سفرов صدرالدین عابدیف را تربیت کرده است در گشتنی سامبو، گشتنی ملی، گشتنی جدا. شاروخ امیرشویف باشد تحت راهبری طالبوف. حالا این پهلوانان سنگین وزن دست به گریبان شدند. پهلوانان سنگین وزن حالا آرامانه گشتین گرفته ایستادند، اما این وضع نمیتواند که آرامی مخلصان را به وجود دارد. باید آنها هنر نشون دهد. شاروخ یک نوبت هجوم برای سمت دیگر کرد اما به نتیجه است. عادل سفرов پهلوان سنگین وزن در جام نوروزی نورک در وزن سنگین برآمد کرد، اما آنقدر خوب ندرخشید. شاید این نوبت آن نوبتی که ابرناک بود، هوا کم درخشش داشت. شاید این نوبت هوای صاف باز برای عادل درخش عارفانه دهد. حالا توقف برای کار نکردن حتما آگاهی است. اصلا سنگین وزن ها پهلوانانی هستند که مردم مخلص آنشان هستند. برای مثال تدی رینر یکی از پهلوانان سنگین وزن فرانسوی را ژاپن دعوت میکند تا اینکه ایجاد کنان گشتنی جدا از هنر این سنگین وزن حلاوت برند. پس برای چی امروز ورزشکاران سنگین وزن ما تکنیک بلند گشتنی ملی تاجیکی را کم نشان میدهند؟ آگاهی، هر دو آگاهی میدهند. هنر غیر قناعت بخشی این دو پهلوان سنگین حالا در اول رقابت مشاهده گردید. دست دراز میکنند، گریبان یکدیگر را خوب میدارند اما کمربند دریافت نمیکنند. با این هنر در مقیاس جهان برآمد کردن خیلی مشکلی دارد. شاروخ نه با اندکی قهر آمیز هجوم کردن بعضا با آگاهی هم میبرد. شاید تنبیه هم مبادل گردد. آنها هر دو قوه با کار میبرند. حالا تکنیک روش نیست. آقا سالهای آخر این دو پهلوان سنگین ولی یک بدن را کار کردن داور استثنا میکند. برای شاروخ امیرشویف پهلوان سنگین وزن فکر داوران بدن است یا نه؟ داوران کناری جمع آیند. آوا ایبک دلشوزاده داور است ولایت سوخت، داور مرکز است. همون دههای زرافشانه که ما میگوییم، همون دهه جبار رسولوف تربیت کرده است چون پهلوان. عادل حالا رو به باخت دارد. عادل که در نورک، شهر نورک قریب 4 مرتبه به باخته بود. این نوبت باید جبران کند، لااقل برای تبع مخلصان توکل را به کار برد. اما شاروخ امیرشویف حالا گرین را برای رقیب داد، اما امکانی را نداده است.
مخلصان از کنار صدا بلند میکنند. کپت داوری کناری نشان میدهد که غیر قاعده از جانب شاهرخ امیرشویف. دقیقه اخیران است. حالا از روی نتیجه آن دو آگاهی کرده دارن اخیران مراتب آگاهی را شاهرخ امیرخانov گرفته است. از این خاطر این پهلوان سنگین وزن رو به باخت دارد. یک تگی کبود داشته. جا است حلاکی معروفی اسکندری میانی سنگین وزن ها. سر کتف خیرالله نظریف یکی از پهلوانان نامدار در همین لب میدان نشسته بود. حالا این پهلوان سنگین وزن به چشم میان است. انمون خیرالله نظریف، نورالله لایقوف پهلوانان نامدار تاجیک در وزن سنگین در مقیاس جهان من جمله در کشور همسایه ازبکستان میدان داری میکردند. عادل سفرов برآمد. برده که لذتش کمتر است. میان سنگین وزن ها در دیدار اول رقابت های نیمه نهایی. انا این جفت جدید است. بخصوص سهراب محمدیف پهلوان جوان تازه به گفتنی ملی بزرگسالان برآمدن خیلی هم برای تماشابینان شاید هنر عجیب را نشان دهند. ابوبکر رحمانوف دست پرور کلوب ورزشی او هستند. پهلوان سنگین وزن سال گذشته در جام نوروزی پایتخت هنر اصیل نشان داده بود. در قسمت فینالی هم گشتین گرفته بود. این سنگین وزنی پیراهن کبود پوشیده. حالا سهراب را ما میبینیم. سهراب محمدیف دست پرور طالبوف برادران ابوبکر رحمانوف و مشرب رحمانوف دو پهلوانی که در وزنهای مختلف در مقیاس جهانی گشتین جدا نیست یک دو سال پیش بود هنرنمایی میکردند و بعدا توقف هم شد. سالهای سال مخلصان آنها را انتظار هستند. کمی در کم فقط در نوروزهای جام پایتخت میبینیم. خوب است. آگاهی برای سهراب برآمدن از تعتمی معنای آگاهی را دارد. حالا اکنون ابوبکر رحمانوف ما درباره هنر اصیل نورالله لایقوف و خیرالله نظریف گفتیم. آنها سنگین وزن بودند. ابوبکر خوب داشته است. باز برآمدن تنبیه مبادل می‌گردد. حالا ابوبکر قدم با پیش می‌گذارد. نامزدها بهر به دست آوردن شاد جایزه کنار میدان شاد جایزه ایستاده است. همین ماشینی که از جانب مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه برای درخشترین پهلوان پیشنهاد شده است. هنر اصیل شایسته این ماشین است. نمیگیرد گوشتین سهراب. شهرداری شهر دوشنبه برای سطح بلند گذراندن این مسابقات تمامی شرایط را مهیا کرده است. فقط هنر باید ارزشمند باشد. امروز در عرفه جشن نوروز بین المللی فقط مردم تاجیک شادی و طرب و هنر اصیل را میخواهد ببیند. ابوبکر
سهراب نوبت دیگر قوا فقط به کار رفته ایستاده است اما اصول نیست تا هنوز. از اشاره دستان داور مرکز نیز احساس میگردد. به قول دیگر اکشن میگویند، حرکت باید باشد. این حرکت است، باید حرکت. در گوشتین جدا داور همیشه میگوید که اکشن یعنی حرکت کرد. اینا که گوشتین دست پروری گوشتین جدا هستند باید باشد. گوشتین ملی هنر ملی میخواهد. ابوبکر فقط طریق دستان گریبان یکدیگر میکنن. مخلصان از دو جانب صدا بلند میکنن. نه این نیست گوشتین ملی که فقط دست گریبان کندن باشد. گوشتین ملی پرتوف دارد. ابوبکر سهراب قد و قامت سهراب نسبت به ابوبکر کمی پستر است. قبول دارن وقت نیست تو جای کمی دیگر باقی مانده است اما ابوبکر حالا کمربند رقیب را خوب داشته است و شاید برای هجوم کردن این نوبت دست رو پیدا کردنی است. اول دست هر لحظه گرفته می شود و دوباره رها می شود اما نه سهراب دست نمی دهد. انا اکنون ابوبکر حالا شاید به کار شروع کند اما نه توقف میکند. برعکس حال سهراب از اصول رقیب سوء استفاده برد. خواست که ابوبکر را پهلو افتاند اما میسر نگردید. گیرید فضای آرام وسط قلاله های مردم نیز از کنج و کنار شنیده می شود که گوشتین گیرید. گوشتین نمیگیرد این پهلوانان سنگین وزن. با چنین گوشتین گرفتن در مقیاس جهان مشکل است برآمد کردن. ابوبکر بله سهراب می‌نشیند سعزه اما سهراب توکل رو خوبتر به کار برده است. یک لحظه حالا ابوبکر رو شاید از خواب گران از بیدار نماید. وقت کمی دیگر باقی مانده است. هجوم باید باشد. نوبت دیگر نه با این روش گوشتین گرفتن حالا هم امتیاز نمی آورد. اینجا شماره زیاد است. 8000 مخلص در نوروزگاه پایتخت جمع آمدند و نظارت دارند که این گوشتین چگونه روش جریان میگیرد. 8000 مخلص برای اصول تماشا کردن آمدند نه برای دعوای بین دو ورزشکار. داور باید هر امری که گفت اجرا گردد. فقط تمام گوشتین نگرفتن منای چورین است. آگاهی تنبه باید گوشتین گرفت. ابوبکر سهراب برای چی سرعت کمتر است؟ سرعت گوشتین انا اکنون شاید ابوبکر
با غصب گذشته است. نوبت دیگر مخلصان را نیز بیدار میکند. 8000 مخلص اکنون بخواهد که لحظه های آخران اما وقت به انجام میرسد. ابوبکر در قسمت نهایی با عادل سفرов مبارزه میبرد. در وزن جمعی 100 کیلو. لحظه های مبارزه دو پهلوان گران وزن رو در سبقت دوم نیمه‌نهایی وزن جمعی 100 کیلو منظور شروع کردیم. الان اکنون دوره بعدی شروع کردیم. پیش از آغاز مرحله نهایی alidshop.tj تکنیک با نسیه به پیش پرداخت به کمیسیه در سایت alidshop.tj بخرید. برای مدال برنج قوا سنجاند اینها مهرزاد صوفیوف و ابراهیم عبداللهیوف. از طرف دستی چپ داور والیبال‌های کبود صوفیوف مهرزاد دوشنبه. دو پهلوان شهری دوشنبه الان برای مدال برنجی این وزن رو میسنجند. در قوزمایی نیمه‌نهایی محمد رضا قوتوف که ابراهیم عبداللهیوف را شکست داد و بعدا هم مهرزاد صوفیوف از حریف خود محمدزاده محمد مغلوب گردید و از ادامه راه مبارزه این مرحله نهایی وزن تا 60 کیلو محروم شد. الان در زمینه هماهنگی جهت یک نتیجه بهتر ابراهیم عبداللهیوف همچون اشتباه صادر کرد. خیلی هم توجه خیلی بهتر بود. فرصتی بود که اکنون محمد در سمت فعال بودن خود این لحظه باز هم تلاشش بیشتر باشد. ابراهیم عبداللهیوف چون مشاهده کردیم در یک لحظه که از زمان اصول سری کیت ناکامیش به وجود آمد و بعدا هم توجهش در رفت نیروسنجی مدال برنجی باز هم باید جدی تر باشد. این بار دیگر هم پهلو است و دو پهلو در گشتن ملی بدون مبالغه حلال است و وقتی الکی در اختیار داشته هم به انجام نرسید و اینجا خیلی افضلی و برتری مهرزاد صوفیوف که خیلی هم در جریان مبارزه جالبتر بود. اینجا هم خیلی مهارتش عالی، دو پهلو به حلال تبدیل بود. محمدزاده بعداً چون برمیگردد به مرحله اساسی، البته بعد از اون مرحله هایی که پهلوانان در به دست آوردن مدال برنجی وزنهای خویش موفق میگردند. مهرزاد صوفیوف ورزشگری که چون کامیاب شد صاحب مدال برنجی شد. بعضا حالت ها می شود که
ҳамкасби мо Али Шарипов паҳлӯи мо нишастааст ва баъзан рақобатҳои камфаъол ӯро маҷбур мекунад ки ба майдон барорад, ба майдони диловарӣ табассум мекунад. паҳлӯи мо нишастааст ва ба ҳаловат шарм медиҳад ин мусобиқотро. дӯстони азиз, ҳоло варзишгарону низ ба фикрам ҳама ҷобаҷо шуданд. ҳамкасби азиз, ава ваз чӣ гуна аст акай? чӣ гуна ин тафовути соли гузаштаи гӯштини миллии тоҷикиро аз соли навбати шумо эҳсос кардаед? чӣ гуна аст? чӣ гуна барои шумо мақбул аст? кадом ҳолат аст? ва бубинед ки Баҳодур Ҳалимов дар ҷараёни рақобатҳое ки қаблан дошт хеле ҳунараш фавқулода буд. имрӯз ҳам кашфи он падидаҳои лаёқатманд аз майдони имрӯзаи гӯштин хеле хуб ба назар мерасад ва бархе аз паҳлавононе ки бори нахуст ба майдон омаданд ва аз Баҳодур Ҳалимов ва нафари дигар Идибек Сафаров ки ин ду муддаиён дар ба даст овардани зинаи ифтихории имрӯз шарафёб нагардиданд ба зами он мушкилие ки қаблан доштанд ва пеш аз ин ҳам дар шаҳри Норак ҳарду ҳам ба марҳилаи асосӣ роҳ ёфтанд. аммо ин ҷо як нуқтаи дигар ҳаст ки як кашфи падидаҳои лаёқатманд аз минтақаҳои ҷумҳурӣ сарчашма мегирад ва мас дар ноҳияи Ҷалолиддини Балхӣ як чеҳрае ки хеле зуд дурахшид ва воқеан ҳам паҳлавони шинохта, аммо имрӯз ин варзишгарро мо дар ҷараёни майдони имрӯза кам мушоҳида мекунем. качон иттилоъ доданд ки ин чеҳра алон дар майдон нест ва бештари паҳлавонони шаҳри Душанбе ба марҳилаи асосии сабқатҳо роҳ меёбанд ки ин ҳам бештару зиёдтар боз як масъулияти худи мураббиёни пойтахтро дар ҷараёни майдондории имрӯзаи гӯштини миллӣ бори дигар нишон медиҳад. ман медонам ки зиёда аз 10 сол шумо ҳамчун шореҳ шаҳр медиҳед мусобиқотро. хоб таваффути фарқият миёни гӯштинҳои қаблӣ чӣ имрӯз афзалият мебинед дар гӯштин ва чӣ навигарӣ мебинед, аммо чиро шумо мушоҳида накардед ва интизор ҳастед аз варзишгарон? суръат дар мадди аввал бошад, истифодаи усули гӯштини миллӣ умуман агар мо таваҷҷӯҳ кунем ба солҳои қаблӣ комилан он қадар намоён нест ва дар ҳамон тавъам алоқамандӣ намудҳои гӯштин инҷо ҳам бештар як характери дигар ҳам дорад ки паҳлавонон аллакай ҳам ба гӯштини ҷудову гӯштини самбо ки мароғ зоҳир мекунанд ва алоқамандӣ ба гӯштини миллӣ каме дур мондааст. он тарзу тартибе ки бештар муваффақ мешаванд ва таби дили мухлисон майдондорӣ ҷараён мегирад, ин аз касбияти варзишгарон вобастагӣ дорад. агар мо ба самти дигар таваҷҷӯҳ кунем, ин албатта хуб аст ки чунин сифати тамрин ҷараёни рақобате ки бештару ҷолибтар аст, ин аз касбияти варзишгарон хеле вобастагӣ дорад. яъне имрӯз сол то сол ҳам дараҷаи касбӣ ҳунарнамоии паҳлавонон боло меравад ба истиснои истифода накардани он усулҳое ки хеле роиҷанд дар гӯштини миллӣ. аммо як ҷиҳати беҳбудиаш он аст ки имрӯз ҳам шумора фарогирии зиёди паҳлавонон ва гӯштин хеле ва хеле афзун шудааст. барои ин дар сабқатҳо осон муваффақият ба даст наовардани паҳлавонон маҳз ҳамин сабабаш ҳамин аст. ин аз як ҷиҳат хуб аст ки албатта боз ба ҷои панҷгонаи беҳтарин ҳоло дар шаҳру ноҳияҳои кишвар агар мо таваҷҷӯҳ кунем ба дастаи мунтахаби шаҳру ноҳияҳои тобеи марказ аллакай як афзалию бартарӣ ҳаст ба ҷои 8 нафаре ки дар ин ҷо албатта бояд муддаиён барои мақомҳои ифтихорӣ бошад. танҳо ва танҳо ин ҷо таваҷҷӯҳ мекунем ки ин нишондод аллакай 3 баробар афзуда аст. муҳтарам Али Шарипов, шуморо вазнҳои сангин ё сабук бештар ҷазб мекунанд тамошояшон? нигаронии албатта вазнҳои гарон ин ҷо ҳам бештар аст, чунки истифодаи усулҳо бисёр ҳам дар ҳолати паст ва заифӣ қарор дорад. агар эҳсос мешавад ки онҳо ҳам тамринҳои доимӣ надоранд, яъне ба машқҳои мавсимӣ ки
бештар фаро гиранд инҷо дар амалӣ кардани ҳамон ҳадафу мақсади худ ҳам комёб намешаванд. инҷо бояд тамрин ба тадриҷ бошад, на мавсимӣ балки доимӣ бошад. инро ҳам аз ҳаракати паҳлавонон хуб мушоҳида мекунем ва бештари онҳоро медонем ки танҳо дар ҳамон арафаи ҷашни наврӯз ба майдон меоянд ё машқи худро давоми 2 ё 3 моҳ агар чун таваҷҷӯҳ кунем бар роҳ мемонанд ки ин аллакай иллаташ дар майдон баръало мушоҳида мегардад, ҳатто аз доштани ҳариф. бия таваҷҷӯҳ мекунем ба ин фурсате ки акнун имтиёз ҳам набуд, барои натиҷаи беҳтар ҳам боз ду шогирди худи Шералӣ Бозоров ба майдон омаданд. ин ду нафаре ки дар шаҳри Норак дар ҳамин вазн ба марҳилаи ниҳоӣ роҳ ёфтанд ва инҷо акнун идибек Сафаров Баҳодур Ҳалимовро ҳам дар ин марҳила мағлуб кард ва барандаи медали биринҷӣ шуд. дар бораи Шералӣ сухан гуфтед. Шералӣ медонем ки техникаи баланди гӯштингирии Шералиро то ҳанӯз тарғиб мекунанд, аммо Шералӣ барои шогирдон фикр мекунам техникаи баландро суръатро додааст, аммо имрӯз техникае ки ҳамун суръат гуфтед камтар ба чашм мерасад. шояд техникае ки Шералӣ омӯхта буд имрӯз барои паҳлавонони молозим аст ки омӯзанд. албатта омӯхтан ин мадди аввал бояд бошад дар мадди аввали худи мураббиён, аммо инҷо ҳам боз агар ба ҳамон ҳамоҳангии кори мураббӣ таваҷҷӯҳ кунем, инҷо ҳам хеле баробариро мо мушоҳида кардем бо ҳамон иллат, бо ҳамон нуқсу мушкилие ки дар огоҳӣ ва танбеҳ буд. ва чун баён кардем сабаби яке аз сабабҳое ки онҳо муваффақ намешаванд, инҷо ҳамон баробарии малакаи паҳлавонон аст. яъне яке афзалу бартару воло бошад, дигаре ҳам аллакай дар мувозинат бо ҳамон ҳариф баробариро нишон медиҳад ва ин аз ҳамон тамрини ҳамешагӣ, ин ҳам аз бештар будани ҳамон паҳлавонони арзандае ки ангушморанд дар вазнҳои хеш бори дигар шаҳодат медиҳад. яъне боло рафтани истеъдоди паҳлавонон дар майдон имрӯз хуб бар назар мерасад. аммо як иллате ки мо инро бояд ёдовар шавем маҳз ана ҳамин сарчашмаи мӯътамад дар вазнҳои гарон аст ки алон бисёр ҳам табъи мухлисонро ҳам хира мекунанд ва ҷараёни рақобатро ҳам то андозае коста мегардонанд. хуб акнун дар омади гап бисёр мар дар бораи Орифҷон Додов шумо шоҳид будед дар бозиҳои осиёи Ҷакарта дар риштаи кураш ҳам маҳорати баланд нишон дод, аммо бубинед ки Орифҷон Додов на он Орифҷони пештар аст ки бисёр ҳам маҳорати баланди гӯштингирӣ дошт. майдони имрӯзаи Наврӯз ба Ориф мушкилӣ овард. иллате ки фарогираш ҳаст аллакай дар рӯзи сеюми тантанаи Наврӯзи имсола хеле бештар ба назар мерасад. дар шаҳри Норак ҳам ноком шуд. дар майдони имрӯзаи ҷоми пойтахт 2019 ҳам ба шикаст рӯбарӯ гардид дар марҳилаи ниманиҳоӣ. алон барои медали биринҷӣ акнун дар вазни то 65 кило 70 кило нирӯ санҷида истодааст. аммо он Орифе ки мо дар ҳамин майдон соли сепарӣ гардида дида будем, он Ориф нест. яъне ки Муҳаммад Мирзоевро бо як тартибе ки чӣ гуна усулро истифода кард ва бисёр ҳам суръати тез, ҳаракатҳояш ҳам дар сатҳи лозима буданд. ва маҳз дар Ҷакарта ҳам дар куштини кураш таваҷҷӯҳ мекардем, хеле ҳам як нафари фавқулода буд. ҳатто бубинед ки дар 3 давра он қадар ҳарифонро пеш аз муҳлат шикаст дод ки аллакай худи муддаиёни дигар кишварҳо интизор буданд ки ин варзишгар ҳатман ба марҳилаи ниҳоӣ роҳ меёбад. аммо набудани таҷрибаи мусобиқаҳои байналмилалӣ дар симои ҳамин паҳлавони вазни 70 кило хеле хуб аён гардид. имсол ҳам аллакай маълум аст ки он тамринҳои мавсимияш самараи дилхоҳ барояш ба бор намеоварад ва акнун ин шикасти сеюми Ориф дар мавсими имсолаи гӯштинҳои наврӯзӣ аст. дар Норак ҳамчун баён кардем ва ҳар нафаре ки ба ҳамин сурат маҷлис таваҷҷӯҳ мекард, инҷо ҳам назараш чунин буд ки Ориф муддаӣ барои ширкат дар марҳилаи ниҳоӣ аст. аммо чунин нашуд ва аз нафари ҳамнасаби худ Додов Парвиз шикаст хӯрд ва ҳоло барои медали биринҷӣ мубориза бурда истодааст бо ҳарифи худ аз дастаи Душанбе Дибек Тӯҳуйров. ман ба кадом хотир гуфтам? ба хотире ки Орифҷон соли гузашта бисёр техникаи баланди гӯштини миллиро нишон дода буд. ҳатто Аҳсан хонданд ки дар миқёс ба дигар рақобатҳо дар қисмати финолӣ ин паҳлавони
сангворӣ бисёр ҳам техникаи баланди гӯштини миллиро нишон дод. ва ғалабаи агар Ориф Додовро мо агар қиёс кунем ба рақобати имсола комилан фарқкунанда аст. Яъне музаффарияте ки дар ҳар давр ба даст меовард тавассути истифодаи усулҳо ҳатто пеш аз муҳлат ҳам буд. Яъне на ба он танбеҳу огоҳиҳои ҳариф, балки бо афзалӣ ва бартарии бештар. Аммо чӣ иллате ки ин паҳлавонро фарогир аст ба касе маълум нест ва аз Ориф он умедвориҳое ки мухлисон доштанд дар ин мавсим комилан мо мушоҳида намекунем. Аммо Идибек Тоҳиров ин ҳарифаш ки алон мубориза мебарад дар рақобати чорякниҳоӣ Абдулло Рӯзиевро ҳам шикаст дод. Аммо инҷо ҳам як нуқтаи дигар мавриди таваҷҷӯҳ аст ки ба майдон омадан, яъне кашф гардидани он ҷавононе ки солҳои таваллудашон 1997 то 2000 ташкил мекунад, дар шаҳри Душанбе зиёд аст. Яке аз ҷиҳатҳои фарқкунандаи мусобиқоти имсолаи ҷоми пойтахт ҳамин аст. Яъне ҷавонон имрӯз ба майдон бештар омаданд. Он чеҳраҳое ки қаблан таҷрибаи ғанӣ доштанд, оҳиста оҳиста бо мурури замон маҷбуранд ки майдонро тарк кунанд. Агар Ориф ҳамин мушкилии худро ислоҳ накунад ва дар минбаъда ҳам як тартиби дурусти сабқатҳоро Садреддин Обидов ба роҳ намонад, ман фикр мекунам ки дигар ҷояшро дар ин суратмаҷлис дар феҳристи беҳтаринҳо шояд набинем. Агар Додов ба ин таваҷҷӯҳ кунад, шояд мушкилиашро ҳам ислоҳ карда тавонад, чунки ҷавон аст ва боз ҳам ояндаи дурахшон ӯро дар пеш аст. Идибек Тоҳиров як каме иллат дорад, чун осеб дид дар рафти қуввозмоӣ ва алон боз ҳам як мубориза барои ҳамон хотимаи бобарори медали биринҷӣ барои ҳарду ҳам инҷо баробариро боз нишон медиҳад. Дӯстони азиз, дар асл чеҳраҳои нав ба майдон мебароянд, паҳлавононе мебароянд ки онҳо низ яъне гавҳарҳои кашф ношудаанд, аксаран ки яку як бора дар миқёси баландтар мераванд, яъне ҷои худро тағйир медиҳанд ва бештар мераванд. Орифҷон Додов дастпарвари донишкадаи тарбияи исмонӣ ба номи ҷавонпаҳлавон Саидмомин Раҳимов аст ва яке аз паҳлавонони хеле хуб аст. Шояд имсол чун моҳтарам Али Шарипов низ қайд карданд, шояд кам машқ карданд, аммо ин охири кор нест барои Орифҷон, ҳоло ки ба таври аниқ мушаххас нашудааст бурду бохти онҳо, аммо барои ба даст овардани қисмати финалӣ ӯ имкониятро аз даст дода буд чанде қабл бо ҳам насаби хеш ки мо он рақобатро манзури шумо гардондем. Ава боварӣ дорам ки кӯҳҳои Тоҷикистон, фазои Тоҷикистон, ба хусус фазои дилрабо шаҳри Душанбе барои паҳлавонон низ нерӯи зиёдтар зам мекунад. Онҳо низ ба майдон мебароянд, чунки имрӯз зиёда аз 8000 нафар ҷамъ омаданд то бубинанд осули асили паҳлавонии тоҷикиро. усулҳои искандарӣ, рустамона ва пайравии Саидмомин Раҳимов, Нурло Лоиқов, Хайрулло Назриев ва чандин нафароне ки дар ин майдон солҳо боз тарбия гирифтанд ва имрӯз ҳам яке аз пайравони, яъне намунаи ибрати ин рақобатҳо мебошад. бале, огоҳӣ ин он қадар кайфият надорад, фақат партов кайфият дорад, партофти баланди варзишӣ, чун аз мисраҳое ки чӯбони оқобон ду бозу кушо, бизан ҳарифон аз замин ҳаво бар ҳаво. анамин аст, чун боли оқобон бояд маҳорат низ баланд бошад, чунки васф аз гӯштини миллӣ, васф аз паҳлавонӣ дар таърихи мардуми тоҷик ба хусус рамз аз наврӯзи байналмилалӣ, рамзе ки наврӯзро шукӯҳу шаҳомат медиҳад. Ориф Додов ҳоло шояд моро каме шунида бошад, аз ин хотир фаъолтар гардид. барои мақоми сеюм талош дорад дар лаҳзаҳои Орифҷон Додов ҳоло акнун дар мақоми сеюм қарор мегирад.
паҳлавони яктаки сафед ғолибият дар паҳлавони яктаки кабуд додод оризҷон садомати ҷои сеюм гардида мазмуни то 70 килограмм. бовар кунед ин кафкубиҳои мухлисон ба хотири ҳунари порсолаи додов аст ки ӯро хуб медонанд, мешиносанд ва ҳунари асили ӯро соли гузашта хеле бараъло, ҳатто ба қавли дигар кайфият ҳам бурда будем аз тамошои навардҳои Орифҷон Додов. 75 кило мубориза баҳри ба даст овардани мақоми сеюм ҷуфти навбатиро ба майдон шомил мекунад. дӯстони азиз, инҷо Мирзо Ҷамил Рамазонов, паҳлавоне ки аз дасти Шамоили Ҷаҳонгир шикаст хӯрда буд, ҳоло бо рақиби пурқуввати хеш Раҳматулло Фарҳодов, ду паҳлавоне ки дар гӯштини ҷудо ҷӯшиданд, гран-при дар ҷоми Осиё ширкат варзидааст Мирзо Ҷамил Рамазонов ва аммо Раҳматулло Фарҳодов унвони қаҳрамони Осиёи гӯштини ҷудоро дорад. соли 2017 таҳти роҳбари Рустам Назаров дар клуби варзиши Вастан тамрин гирифтааст. Мирзо Ҷамил Рамазонов яке аз шогирдони беҳтарини Рав Ҳукуматов. ду паҳлавоне ки аксаран онҳоро дар қисмати финалӣ дидан мехостанд, аммо чеҳраҳои нав ба майдони финалӣ баромадан, онҳо фақат талош баҳри ба даст овардани нишони биринҷӣ доранд. ҳунар тилоӣ нашуд, шояд барои расидан ба биринҷӣ маҳорати баланд ин ду паҳлавони номдори гӯштини ҷудо ва гӯштини миллиро сафарбар намояд. Мирзо Ҷамил Рамазонов Раҳматулло навбати дигар рақибро ба самти дигар мебарад ва чусту чолоки ин ду паҳлавон мактаби хуби мусобиқоти байналмилалӣ онҳоро дар ин ҷода тарбия кардааст. Раҳматулло навбати дигар бубинед дар ин ҷо як вазъи мураккаб ҳамона Мирзо Ҷамил Рамазонов раҳо намекунад рақибро, аммо Раҳматуллоев бошад дар замин кори андаке таваққуф мекунад. Фарҳодов Раҳматулло қабул мекунад. Мирзо Ҷамил Рамазонов миёни навҷавонон ҷоизадор аст дар риштаи гӯштини ҷудо ва гран-при Абу-Дабиро бо як пирӯзӣ бо як бохт ҷамъбаст карда буд дар нави гӯштини ҷудои ҷаҳонӣ. Раҳматуллоев сари китф, техникаи баланди ӯ, ҳалоки байн учимата мегӯянд дар гӯштини ҷудо, ҳамон техникаи дӯстдоштаи Мирзо Ҷамил Рамазонов маҳсуб мешавад. аммо Раҳматулло Фарҳодов бошад сари китф. ҳоло ҳарду огоҳӣ доранд, аммо огоҳии охиронро барои Мирзо Ҷамил Рамазонов нишон дод довари марказ Дилшод. тафсони баҳори офтоби баҳорӣ ҳоло дар рӯи татами барои ҳунари баланд бубинед. истед баъд аз амри довар ҳаракат кардан мамнӯъ аст қатъиян. гиред ибораҳои аҷаб ширини тоҷикӣ. гиред истед баъдан паҳлӯ, аммо сад афсус ки ҳолати имтиёзи баланди ҳалолро каме дар кам мо мушоҳида мекунем. як навбати дигар Мирзо Ҷамил. Раҳматулло дар канор гирифтан худро дифоъ мекунад.
نوبت دیگر میرزا جمیل برای داور خاموش است. فکر میکنم این پهلو است. اما داور میگوید که هنوز هم اشاره داور را ما برای امر کردن استید نشنیدیم. اما من برای داوران میگویم وقتی که حرکت است، من شاید در ترتیب گشتین ملی، اما در گشتین وقتی که حرکت است دیگر حجت برای توقف کردن نیست. حالا که اگر در مرکز از مرکز میدان هجوم هم باشد، بیرون از میدان هم رود، این اجازه است. اما داور میگوید نه. نوبت دیگر رحمت الله سر کتف میشیند و برای رقیب را با تکنیک معروفش به زمین افتادنی است. هر دو پهلوانی که در گشتین جدو زیر وزن 73 کیلو گشتین میگیرند. نوبت دیگر یک تابش عجب جلودار. وقت آنها را منتظر نمی شود. علاوه از آرام است. از سمت دیگر هر دو بگذارند، هر دو هم از هم دیگر بسیار احتیاطکارانه گشتین میگیرند. برآمدن از مرکزی میدان آگاهی برای رحمت الله فرهادوف و این مبادل میگردد به تنبه. وقت نیست، کمی در کم باقی مانده است. کمربند عوض میکند. با ترتیب میدارد میرزا جمیل رمضانوف. میرزا جمیل رمضانوف در شهر نورک در قسمت فینالی بود با سید مختار رسولوف، پهلوان 75 کیلو. اما رو به باخت داشت. آنها کمربندی به کار می رود از جانب میرزا جمیل رمضانوف. برای مقام سیوم با دست آوردن اینجا رحمت الله سر لحظه سرکیت میشیند، اما میرزا جمیل در دفاع کردن خیلی هوشیار است. تفسان شده است. گله میگوشتین گیری تمی میگویند. وقت به انجام میرسد و مقام سیوم برای میرزا جمیل رمضانوف. اما قهرمان آسیایی گشتین جدای نوجوانان سال 2017 از مقام سیوم گشتین ملی نیز محروم میگردد. رحمت الله فرهادوف باخت و میرزا جمیل رمضانوف در مقام سیوم. حالت تکرار رو بار دیگر مشاهده میکنیم. در مرحله بعدی میرزا جمیل یک هنری که نشان داد موصوف به گرفتن مدال برنجی شرف یاب گردید. تا 80 کیلو اکنون دو پهلوان دیگر الان امکان دارند اینها حق نظر و صبرالله حکمت‌الله می باشند که
дар марҳилаи нима ниҳоӣ вазни то 80 кило ноком шуданд ва алон барои медали биринҷӣ ба майдон меоянд. ба марҳилаи тайёрии паҳлавонон агар таваҷҷӯҳ кунем, инҷо ҳам боз иллатҳое ки фарогир аст, бояд худи мураббиён ҳам ба ин самт эътибор диҳанд, яъне сифати тамрин ва дараҷаи тахассусии паҳлавонон инҷо ки хеле нигаронкунанда аст дар рафти истифода ва маҳз дар ҳамон вазнҳои гароние ки чун баён кардем. акнун таваҷҷӯҳ мекунем боз ба нирӯсанҷие ки алон Сабрулло бо хилъати кабуд ба майдон омадааст. Ҳикматуллоев аз дастаи шаҳру ноҳияи тобеи марказ, ин паҳлавон ҳам дар мактаби варзишии ноҳияи шаҳри нав таҳти роҳбарии Мирқайхов тамрини худро шурӯъ карда буд ва баъдан ҳам ба шаҳри Душанбе омад ва тамрини худро боз ҳам таҳти роҳбарии мураббиёни мактаби маҳорати олии варзиш боз ҳам идома дод. таваҷҷӯҳ мекунем ба ҳунари Ҳақназар ин дастпарвари мактаби варзиши алон агар таваҷҷӯҳ кунем ҳам аз дастаи шаҳр ноҳияҳои тобеи марказ аст, аммо дар тарбияи ҷисмонӣ ки таъсир мекунад, инҷо ҳам як ду мавсими сомондодааш ҷиҳати боз ҳам сайқал ёфтани маҳораташ як заминаи ҳам гузошт, чунки дар ин маҳзани ягонаи такмили ҳунари варзишгарон боз ҳам мураббиён барои ин паҳлавон Ҳақназар Назаров ки хилат сафед дорад боз тавсияҳои судманд низ доданд. имрӯз ҳамин буд ки то ба ин марҳила ин паҳлавон ҳам роҳ ёфт. қаблан ин чеҳра, акнун баъдан на инҷо ҳатто паҳлу Ҳақназар Назаров инҷо паҳлу баҳогузорӣ мегардад. Як бора ҳам се нафар довар, ду довари кунҷӣ ва довари марказ ҳам якдилона ин гуфтаро тасдиқ карданд. ва акнун Ҳақназар алон боз имконияти беҳтарро дар марҳилаи охирине ки худ ҳоло қарор дорад барои медали биринҷӣ хуб истифода кард, аммо боз ҳам ба хатогӣ роҳ дод ки огоҳӣ мегирад. доштани ҳариф, албатта чун панҷаҳои ҳариф бояд инҷо ҳам ба остин агар таваҷҷӯҳ кунем, инҷо ҳам вориди остин набошанд, чун инро ҳам довар хуб мушоҳида кард. хуҷандиҷов собиқ паҳлавони шӯҳратёри вилояти мухтори кӯҳистони Бадахшон, довари марказ. ва дар вазни 60 ва ба вазнҳои дигар ҳам бархе аз паҳлавононе ки қаблан дар норак дар тантанаи Наврӯз иштирокчи марҳилаи ниҳоӣ буданд, имрӯз албатта боз ҳамон иллате ки фарогирашон буд ба нокомӣ рӯбарӯ гардиданд. боз ҳамин як ҳаракати хеле беҳтари Сабрулло. Ҳикматуллоев агар дастро дақиқ инҷо медошт, беҳтарин партофт аллакай манзури мегашт, аммо чунин нашуд. аз ин ҳолат ҳам ба осонӣ Ҳақназар Назаров раҳо ёфт ва беҳтарин фурсатҳоро акнун аз даст медиҳад Сабрулло, чунки вақт ҳам хеле маҳдуд аст. 5 дақиқа дар як фосила, як лаҳза ҳам зуд паси сар мегардад. барои медали биринҷӣ имконияти боз ҳам бештари Ҳақназар Назаров дар ҳамон имтиёзи дуюм, яъне бадан нею аллакай паҳлу хеле як нақши арзанда ҳам дорад. агар ҳамин камтар аз 2 дақиқаи вақти боқӣ монда бидуни натиҷаи дилхоҳӣ Сабрулло агар паси сар шавад, таваҷҷӯҳи Сабрулло ба ҳамон ҳаллуки Искандарие ки хеле ҳам дар ҷумҳурии Тоҷикистон роиҷ аст бештар аст, аммо ин амал бидуни доштани даст ҳаргиз бо муваффақона сомон намеёбад. боз ҳамин тартиби нирӯсанҷӣ албатта барои Ҳақназар ҳам хеле беҳтар буд. дубора боз ҳам довар таваҷҷӯҳ кунад ки суръати рақобатро тезонед. баъди ин марҳила боз ҳам он 2 нафар нокоме ки дар вухӯрии ниманиҳоӣ вазни 90 кило шикаст хӯрданд ба майдон даъват мегарданд. ва баъд аз хотимаи ин даврҳо албатта боз марҳилаи ниҳоии 8 вазнро манзури шумо хоҳем кард. ҳоло вақт хеле зиёд аст барои
معین کردن پهلوان میدان امروز مدعیان شاه جایزه این مسابقات تنها البته نفران وزن گرم در مرحله نیمه نهایی شرکت ورزیدند. هم سید جلال سیدов، فردوس نسیمов، عادل سفرов، شاهرخ امیرخانov و سهراب پهلوان شهری وحدت و همچنین ابوبکر رحمانov. پهلو که بود اینجا هم یک اشاره که پهلو داشت حق نظرov سزاوار پهلو بود قبلا، دوباره هم پهلو واگذاری گردید و در همین دور کامیاب شد و مدال برنجی رو به دست آورد. حق نظرov پهلوانی که چون معرفی کردیم در ادامه سبقت‌های خود یک مرتبه به ناکامی روبرو گردید در مرحله نیمه نهایی و بعدا هم در این رقابت برای مدال برنجی دو دفعه پرتافتش به همون پهلو بهاگذاری گردید که الکی قبل از خاتمه دقیقه آخرین دانشجوی دانشکده تربیت اجتماعی چاجیکستان دست بالا گردید و مدال برنجی را صاحب شد. alifshop.tj تکنیکا با نسیه به پیش پرداخت به کمیسیا در سایت alifshop.tj بخرید. نویس توش بیره نمیخورد، سیخ کباب هم نمیخورد. خواهش دارد که تنها شیرینی های 3 تا 5 بیارم. شرکتی 3-5 درخواست شما قبول شد. پس از چند لحظه شیرینی رو به شما میرسانند. بر تو ای گل دختر بهتر از صد گنج، آوردم شیرینی های 3 تا 5. بیچش تو که با من شیرین تر شوی، جاویدان دل را با تاج بر سر شوی. گر باشی با من عمر ای یارم، شیرینی های 3 تا 5 بیارم. گر باشی با من عمر ای یارم، شیرینی های 3 تا 5 بیارم. شیرینی های 3-5 طعم شیرینی خوشبختی را احساس نما. اما برای ما نیست، هر لحظه وقت گرفتن. این در گوشتین ملی خیلی ضرور است. در دلخواه گوشتین هست تابلو. اما من باوری کامل دارم که مسابقات من بعد روشن خواهد کرد وقت رو برای ما و مخلصان. سردارov پهلوان پیراهن سفید پوشیده حالا با یک قدم از بیژن میگذارد. اوهو، اما بیژن پهلویی که انقریب به حلاله که انتظارش بودن شباهت داشت. خیلی بلند اصول اجرا گردید، اما اصولی که هرچند حرکت از داخل میدان بود و بیرون از میدان یک پهلو. آفرین، داور مرکزی اینو بسیار خوب مشاهده کرده است. داور نیز باید فدراسیون داور خود را داشته باشد. داور گوشتین ملی باشد، نه داور سامبو یا دیگر. هر یک گوشتین قاعده های خود را دارد. دست پرور فدراسیون گوشتین ملی داور تربیت کردن. این با قول دیگر میگویند که نور علا نور انا میراست. تنبه بیژن را دو گوهید مبادل گردید با تنبه، اما کاری بیژن تماما دیگر است، چون که او یک پهلو دارد. یک پهلویی که
نوبت دیگر از اینجا دست رها کردن امکانیت از دست دادن است. داور سعودی حالا دوباره این جفت را با عباره گیرت واصل کرد. بیژن فاصله را دور گرفته است و قبلا نیز همین اصول او را نیم غالبیت را برای هدیه کرده است. بیژن باقیف بیشتر در فدراسیون روسیه تمرین گرفته است. این پهلوانی پیراهن کبود پوشیده. نوبت دیگر ببینید اکنون رقیب نیست کله بیژن در حال سرای سیمه‌وار خود را دفاع کرد. شرافگان باسن حالتات طالبوف درباره شرافگان نیست معلوماتی برزیاد میدهد که او گوشتینی خوب میگیرد. در اصل گوشتینگیری خوب هم است اما با قسمت برنجی نیز رسیدن این کاری آسان است. ببینید اما بیژن نسبت به او فعالتر است حالا در این دیدار. وقت دقیقه آخران میگوید حالا ترتیب در آوردن کمربند. این رقابت های قسمت های بعد از آوردن نشانه های برنجی است. اندکی زیادتر رقابت دوام میکند. عموما من در مجموع در نظر دارم که رقابت دور و دراز است اما به هر حال اینجا مبارزه برای به دست آوردن نشان برنجی برای بیژن قدم پیش برده است. بله ببینید در اینجا شرافگان یک بدن را کار کرد اما مخلصان اعتراض دارند که این بدن ارزش نداشت و بدن را جبران میکند. بیژن باقیف وقت به انجام میرسد. بیژن باقیف نشان برنجی را به گردن آویزان خواهد کرد. Dovali voloi diretti usciti di Mailoi, dovali quindi Ovido, sei Ovi, dovali quindi Aimato. اکنون توجه میکنیم بعدی چند فرصت باز به زورآزمایی پهلوانان وزنی تا 100 کیلو برای مدال برنجی این وزن. بیژن در مرحله نیمه نهایی ناکام گردید و بعدا همچون موفق شد. این حالتهای تکراری رو هم فیروز بختی بیکوف کارگردانی نمایش منظوری ما کردم. تشکر میگویم و توجه میکنیم اکنون به رقابت دیگری پهلوانان. نظریف شریف جان و امیر جان نسیم باز دو تا پهلوانی شهر کلو برای مدال برنجی وزن تا 100 کیلو با هم نیرو میسنجند. با استثنای سید جلال سیدوف دیگر همه پهلوانان مرحله نیمه نهایی از شهر کولوب تنها همون در مکتب ورزشی کولوب شهر تمرین کردم تحت رهبری ظریف نظریف و ابتدا از خیرالله نظریف
насим фердавс насимов, амирҷони насим ва ҳамчунин шарифҷон назриев ва саидҷалол саидов аллакай ба марҳилаи ниҳоии роҳ ё бо ҳамроҳи фердавс нерӯ месанҷанд ва ду паҳлавоне ки алон барои медали тилло биринҷӣ талош доранд, ҳоло ҳарду ҳам муваффақ нашуданд. бисёр ҳам дар тамрин ва дар машқҳои дастаҷамона бештар ҳам якҷоя машқ карданд ва ин ҳолат он тартибе ки бояд худ ҷиддӣ мубориза баранд, ҳамон тарзи рақобати паҳлавонон он қадар ҷолиби таваҷҷӯҳ нест. огоҳӣ ба амирҷони насим огоҳӣ ба паҳлавони якчаки сафед аз сабаби луғон партофтан ҳолати сабта. бале ишорае ки гуфтугӯ кардан бо довар инҷо ҳам изофаи сухан ва баҳсу мунозираи беасос ва ҳамчунин боз дигар 5 рукне ки барои ана ҳамон ба вуҷуд омадани ҳолатҳои муҷозот аз огоҳӣ то ба танбеҳи аввал ва баъдан танбеҳи дуюм муайян аст. аммо ҷиддият нест дар рақобати ҳарду паҳлавони шаҳри кӯлоб он ки дар вазни 100 кило барои медали биринҷӣ талош карда истоданд. на истифодаи усул аст, на тартиби ҷолиби сабқате ки мухлисон ҳам интизор бошанд. акнун дар ин замина бояд ки довар корро боз ҳам тезонад. хуршед убайдуллоев, устоди донишкадаи тарбияи ҷисмонии тоҷикистон, довари дараҷаи ҷумҳуриявӣ, он қувваозмое ки дар муқобили сайҷалол шарифҷон нишон дод, дар сабқати медали биринҷӣ чунин таваҷҷӯҳ нест. алон ҳам боз як кӯшиши дигар, бештар ҳамон ҳало ки берунаро мехоҳад хуб истифода кунад. дар вақте дар ҳолате пирӯз мешавад шарифҷон ки албатта ба ҳариф ҷафстар наздиктар бошад ва камарбанду дасти рости ҳарифро ҳам бо ҳамон тавзи мушаххас ва боз ҳам кӯтоҳ дорад. аммо чунин нест. ин тартибе ки алон мушоҳида мекунем ягон натиҷабахш нест. дурозмоии паҳлавонони шаҳри кӯлоб бояд ки ба ин самт ҳам довар чун гуфтем ки мароғ зоҳир кунад. амирҷони насим боз ҳам хатогие ки содир кард бо он боис шуд ки довар танбеҳаш диҳад. бо огоҳӣ ва баъдан ин танбеҳ аллакай тақдири рақобати охирини паҳлавонон шояд ҳал гардад барои медали биринҷӣ ки мубориза бурданд. боз ҳам амирҷони насим ин маротиба ҳам муваффақ нагардид, чунин лаҳзаҳои тасодуфӣ албатта ба кор намераванд. беҳтар аст ки дар ба вуҷуд овардани дигар имкониятҳо амирҷони насим кӯшиш кунад, чунки шариф ҳам қомати баланд дорад ва ҳам аллакай аз тактикаи ҳариф пурра огаҳӣ низ дорад. дастпарварони мактаби варзишии шаҳри кӯлоб алон барои медали биринҷӣ бо ҳам нерӯ санҷида истоданд ва баъди ин як ҷуфти дигар барои медали биринҷии вазни ҷамъи 100 кило ба майдон меоянд ва баъдан марҳилаи ниҳоии 8 вазн баргузор мешавад. ва суҳроб маҳаммадиев бо ҳамроҳии шоҳрух амирхонов, ду паҳлавони нокоми марҳилаи ниманиҳоии вазни ҷамъи 100 кило. аммо инҷо ҳам боз хеле як истифодаи усулҳое ки чун баён кардем хеле ҳам нигаронкунанда ҳастанд. алон ҳам боз аз ин нима ба самти рост гузаштани паҳлавони хилати кабу дошта маънои онро надорад ки ӯ дар майдони имрӯза ҳам бояд ва шояд ҳам як имтиёзи дилхоҳи худро ба даст оварад. суръат нест, ҳаракат хеле камтар аст. таваҷҷӯҳ барои кашол додани вақт аст. инро ҳам бинандаи закӣ хуб эҳсос мекунад. огоҳӣ ба шариф дода шуд. ин корро бояд албатта барвақттар убайдуллоев анҷом медод ки як масъулият эҳсос мекарданд. амирҷони насим ноком шуд, чунки танбеҳ дорад. шариф назриев баъди танбеҳи ҳарифаш
با گرفتن مدال برنجی این وزن تا 100 کیلو مشرف گردید. یک رقابت دیگری سبقت برای مدال برنجی باقی مانده است که این هم در وزن گران است، چون بیان کردیم که الکی پهلوانان آماده‌اند که به میدان برآیند. تو این فرصت بختی بک امکان دارد که لحظه تکرار رو هم، هرچند که جالب هم نبود، خیلی نگران کننده هم بود سبقت پهلوانان این وزن. و توجه میکنیم که تشکر به این لحظه که بیش از 8000 نفر مخلص تنتنه نوروزی با شکوه را با برگزاری مسابقه گشتین ملی برای دریافت جام پایتخت 2019 تماشا دارند. یک موسیقی فورم نوروزی بود اینجا صدا داد و دو پهلوان سنگین وزن را بهره به دست آوردن نشان برنجی با مرکز تتمی یا گلیم گوشتینگیری آورد. شاهرخ امیرخان پهلوان سفید پوشیده رقابت خویش را با سهراب محمدیف شروع کردند. انور ایماتف دواری مرکز است که این رقابت قسمت نهایی مقام سیوم، اصلا قسمت های نهایی میگن هم نشانه های بهره به دست آوردن نشانه های برنجی است و هم طلا و نقره نیز در بر میگیرد. حالا بعضی از نفران سهراب صدا میکنن، بعضی از نفران دیگر شاهرخ میگویند. شاهرخ سنگین وزنی که قبلا گوشتینی خوب میگرفت، حالا اکنون بعد از یک باخت این دو پهلوان هر دو باخت دارند در قسمت های نیمانی های و یک باخت، حالا یکی در این قسمت پیروز و دیگر باز دوباره باخت میکنند. وقت 5 دقیقه این را نشان خواهد داد، اما با چنین وضع فکر میکنم کاری آنها رنگین نمی شود. نوبت شاهرخ و نوبت دیگر باشد سهراب. سهراب جوانتر است، قد و قامت نسبت به شاهرخ پستر می باشد. در گشتین قد و قامت نیست نقشی خیلی کلان بازی می کند. دستی دراز، قامت بلند افضلیت دارد نسبت به رقیبی که قد و قامت فرق کننده است. اصلا ما این تجربه رو در رقابت‌های رسول باقیف مشاهده کردیم. دویما رسول باقیف وزن از خود دور میکرد به خاطر که در وزن زیر 81 کیلو بسیار نبرد برای مشکل بود. حالا شاهرخ یک نوبت دیگر با هجوم بدن را داوری مرکز به او نشان داد. یک قدم شاهرخ به نشان برنجی نزدیکتر است نسبت به سهراب محمدیف. سهراب پهلوان وحدت است و زیر دستی طالبوف تمرین گرفته است، مشق را آموخته است. هر دو اگر خطا نکنم شاهرخ نیست در طالبوف مشق کرده است، آنها
дар як толор якдигарро хуб мешиносанд. вазни сангин вазни ҷамъи 100 кило аст. ҳоло ин ду паҳлавонро фақат як бадани шоҳрух ба пеш мебарад. расидан ба нишони биринҷӣ шоҳрух наздиктар аст нисбат ба соҳроб, аммо қадамест ки он қадар қадами устувор нест. کار باید کرد. کار برای کار کردن باید آناره بلند گوشتنگیری رو نشان داد. با چنین وزن وقت نیست به انجام میرسد، اما امتیاز کمی در کم مشاهده کرده می شود. سهراب نیست باید فعال گردد، شاهرخ نیست. حالا اکنون شاهرخ با زانو نزدی سهراب می ایستد. این زانو افتیدن شاهرخ او را به آگاهی می برد. قبول دارم. این است ترتیباتی که در گوشتن ملی تاجیکی گوشتنگیری روان است. وقت به انجام رسد و مقام سیوم شاهرخ با یک بدن او را با نشان برنجی مشرف می‌گرداند. خبرداری یک بدن گلی میاد به پهلوان یکتکی سفید امیرخان شاهرخ سزاوار جای سیم در وزن جمعی 100 کیلوگرم گردید. توجه میکنیم به فرصت در انتظار، توجه میکنیم به لحظه که خیلی پزمانش بودیم. تو آزمایش‌های نیمه‌نهایی 8 وزن این مسابقات برای دریافت جام پایتخت انجام یافتند و اکنون مرحله نهایی را الان منظور شما میکنیم. در وزن تا 60 کیلو الکی خود احساس کردید که دو نفر پهلوان محمد رضا قوت و همچنین محمد علی زاده، این دو مدعی خیلی هم سزاوارانه مبارزه بردند و الان این دو پهلوان هم اگر موفق شوند به مکافات خاطروی سرفراز می‌گردند و همچنین مدال طلای چمپیونات جمهوری تاجیکستان آید به گوشتن ملی گوشتنگیری که بخشیده به نوروز بین‌المللی سال 2019 تأسیس داده شده است و حکومت شهر دوشنبه، فدراسیون گوشتن ملی گوشتنگیری، کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان در هر یک مرحله، هر یک دور که مکافات تأسیس داده بودند و غالبان قدردانی کرده شد. معرفی پهلوانان اولین رقابت نهایی در سبقت امروزه در وزن تا 60 کیلو، اکنون 8 وزن دیگری که ما رو در پیش است، هم مطلق رو هم در نظر داریم که در وزن مطلق البته پهلوانان برای جایزه نام نمیس میشوند. بعد از چند لحظه توجه میکنیم به ادامه قوازمایی پهلوانان. توجه به این فرصتی که اکنون بیشتر هم محمد رضا قوتوف اینجا هم الکی 2 مراتب فشار را نسبت به حریفش بیشتر کرد و این چهره که خیلی هم یک شکوفان است در موسم امساله گوشتن و محض در شهر نارک هنرش پسند مخلصان گردید و خیلی هم با افضلی و برتری بیشتر در ناحیه دنغره در مرحله مقدماتی ظفر یافت بدون ناکامی و اکثر غلبه هایش هم توسط امتیاز ها بودند، نه با آگاهی های حریف که اونقدر سزاوارانه نباشد.
امروز هم از مدعیان محسوب می‌یابد که در وزن 60 خیلی صدرنشین این صورت مجلس بود و همین لحظه هم باقی مانده است. یک چقریم دیگر تا به اثبات این گفته، اما اندکی دیگر اینجا هم برکشیدن دستی راست حریف ضرور بود، اما قواتوف کمی خودداری کرد چون که سر حریف به زمین افتید. اون مقصدی که داشت، اون تاکتیکی که خواست تا با آخر این کار را سامان دهد کامیاب نشد. اما این باز افاده آن است که محمد رضا قواتوف هنرش هم افضلتر است و هم در همون فریب دادن حریف، در گم کردن موازنت رقیب خیلی پیشرفت‌تر است. دست لکن اینجا بدون حالت هایی که اینجا هم هر دو دست رها یافتنش، اینجا هم یک نظریه مقدار بله باید باشد، چون این در گشتین ملی نیست. این ترتیبی که قواتوف نشان داد محمد رضا حتما در این جریان کمربند حریف یا گریبان حریف رو داشتن لااقل سری آسیون که خیلی هم سازگار بود برای همین رهایی کردن همین موردی که به او آگاهی ندهند. اما برخورداری اسلوب ها و باز هم از نظام نامه مسابقات اونقدر برخوردار نیستن برخی از اون جوانانی که الان در میدان خیلی هم نتیجه بهتر رو به دست آوردن. یکی از اینها محمد رضا قواتوف است. اگر میدانست که در گشتین ملی این رویش نیست، این کار هرگز هم سامان نمیداد. وقت پسی سر می شود در مرحله نهایی وزن تا 60 کیلو. یک توجه دیگری که خود محمد رضا دارد برای البته باز هم فریب بودن حریفش است. این تاکتیکی که امکانیت میدهد به حریفش که کمی فعالتر باشد، یعنی در اجرای عمل کمی پیشرفت‌تر باشد و بعدا این رو ما در سیمای سیدجلال سعید خیلی خوب مشاهده کردیم که آیا یک لحظه که بعداً هم دقیق هست بیان کردیم، نه که این لحظه که خیلی هم محمد رضا عملیش کرد. در ابتدا امکان داد که حریفش کمی هوسمند شود و با سرعت یک عملی را سامان داد که علاقه امتیاز اولین هم بود. بعداً سیدجلال میداند که البته باز هم به فهرست بهترین ها برای همون نام‌نویس شدنش در مکافات عالی شاه جایزه، البته او را باز هم حریفان گران وزن در پیش است. از این خاطر بسیار همون تاکتیکای قبلی که مشابهت دارد به مهارت به ملکه خود قواتوف خوب استفاده کرد سیدجلال و الان محمد رضا هم همین عامل رو پیشه کاری خود کرد، حتی موفق هم شد. فشاری حریفش محمدزاده اندکی بیشتر گردید. اگر باز هم محمد رضا بله اگر هم محمد رضا باز عقب نشینی کند لکه باز هم بله آگاهی هست. خوب آزمایی پهلوانان 5 دقیقه را در بر میگیرد. الان محمد رضا هم اندکی باز هنرنمایش سست‌تر شد با همون تاکتیکای جالب و جاذبی که خود پیشه کرده لکه امتیاز اول را صاحب گردید، اما باز حالت نگران کننده را به میان میارد محمد رضا قواتوف. توجه اینجا که چشمش کمی هم دستی حریف با چشمش برخورد. به نزد دکتر نه نمیره و اشاره دارند که باز هم قوزمایی رو میتواند ادامه دهد و مهرزاد صوفیوف در این وزن لکه برنده مدال برنجی است. چون بیان کردیم که خیلی هم هنرش فوق‌العاده است و او همین راه را جویا است، چگونه موازنت حریف را گم کرد، عکس عمل را استفاده کرد و با اصطلاح دیگر هم هست که این حلوک داخله که خیلی هم حریف را به حالت مشکلی آورد و محمد رضا قواتوف در دقیقه آخرین
موفق شد و این هم با همون تاکتیکای جالبی محمد رضا قواتوف به عمل آمد و خیلی هم بهتر بود. جفت دیگر رو دعوت میکنم دوستان عزیز. پهلوانان 65 کیلو در قسمت فینالی برای نبرد میبرایند. پیراهن سفید به بر کرده است بهرام صوفیوف. اکنون هواداران ورزش قسمت های فینالی دو پهلوان، یک پهلوان ختلانی و دیگر پهلوان بدخشی رو در وزن 65 کیلو با قسمت فینال آورده است. صوفیوف بهرام دست پرور خسرو شویف شهر کولوب است. یعقوب جان باقیف پهلوانی که در وزن 60 و 66 کیلوی گوشتیر جدا برآمد میکند. بهرام صوفیوف حالا یک سمت هجوم را پیشه گرفت، اما یعقوب جان باقیف این حالت را دفاع کرد. یادرس میشویم دوستان عزیز که در اینجا دست پروران کالج تربیت جسمانی نیز خیلی فعال هستند. دانشکده تربیت جسمانی به نام جان پهلوان سید مومن رحیموف پهلوانان نامدار را نیز میبرارد. مکتب ورزشی تیار نمودن دسته های منتخب المپی منیج میگویند. آنجا پهلوانان اکثرا دست پروران اینجا هستند. این قسمت های فینالی پهلوانان امید بخش تاجیک محسوب می شوند. یعقوب جان باقیف بهرام صوفیوف باشد، فقط سمت چپ را گرفته است، گریبان رقیب را نیز مستحکم و ببینید در اینجا وعدن را کار میکند. یعقوب جان باقیف سر کتف بخواست که رقیب را سر کتف با زمین افتاند، اما پیچشی عجیب بود در فضا. حالا گیرد لحظه باز طریق انگشت داور من میکند که اینجا برای اصلاح کردن. یک بدن کاری یعقوب جان باقیف را با پیش میبرد. اوه صوفیوف، اوه یک بار دیگر اشتباهی صوفیوف پشت پای. یعقوب جان باقیف پشت پای ضربه میزند. این خطر خیلی هم کلان دارد برای رقیب. بهرام صوفیوف حالا اکنون فاصله را نزدیک میارد. هوا سر کتف شیشتن یعقوب جان باقیف لحظه دیگر، اما داور مرکز این مرتبه کاری باقیف را واگذاری نکرد، بخاطر که نبود به خاطر حالا فاصله نزدیکتر.
این رقابت یک بدن فقط برای یعقوب جان باقیف. شاید اوسه ببرد است. یعقوب جان باقیف نزد طبیب می رود و بعد از چند لحظه برمیگردد. رقابت های فینالی است دوستان عزیز در جام نوروزی 2019 هم که اینجا پهلوانان 65 کیلو را به نبرد آورده است. برگشت یعقوب جان باقیف با همین وزن. حالا دوباره دست به گریبان میشن. یعقوب جان باقیف داشته است. بهرام صوفیف نیست. خیلی خوب گریبان و کمربند رقیب رو پیدا کرده است. انکتر گوشتین میگیرد اما گوشتین گیرید. داور اشاره دارد. بیستید یک حالتی بسیار. وقتی که گوشتین گرفت گوید داور گوشتین گیرد باید حتما اشاره ایستید امر کند وگرنه حق دارد ورزشکار در حالتی که اگر ایستید نباشد هجوم کند. این حالت ها خیلی بسیار به وقوع می پیوندد اما باید اینجا کار داور خیلی خوب باشد. احترام نسبت یکدیگر است. اصلا گوشتین ملی برادری است، رفاقت است، صداقت است. مقصد از برگزاری مسابقات نیست جلب بیشتر جوانان و همبستگی جوانان تاجیکستان طریق گوشتین ملی تاجیکی گوشتینگیری است. حالا اکنون بهرام صوفیف با فکرم بهرام صوفیف حالا توکل میکند. گوشتین گیرید. داور اشاره دارد نایستید. انا اکنون داور طریق دست نشان داد ایستید. انگشت خوب است. شاید داور چند لحظه دیگر که باقی مانده است اشاره نماید گیرید. ایستید. برآمدن از میدان برای یعقوب جان باقیف. تنبه. حالا اکنون بهرام صوفیف در غضب شده است. اوه بعدن نشون میدهد داور مرکز. من باور دارم که فیروز بختی بیکوف کارگردان ما این لحظه را برای شما دوستان عزیز پیشنهاد میکند اما داور حالا رقابت شروع کردید از این خاطر ما حتما میبینیم اون لحظه را. لحظه بحث‌آور. همین واسه بود. حالا اکنون یعقوب جان باقیف سراسیمه‌وار به سمت بهرام صوفیف می رود. بهرام صوفیف این وضع را خوبتر نگاه داشتنی است. آگاهی برای برآمدن از تحت وقت به انجام می رسد. همین طریق بهرام صوفیف از روی نتیجه که بدن آخران برای بهرام صوفیف از جانب داور مرکز پیشنهاد شد
در وزن 65 کیلو. Asalamu hamle boshidagi pahlavoni yakkaki qabul, olimpiada pahlavoni yakkaki stafet, Suziyev va Ronda bo'lishadi. Maydon دوستان کنید در همه شما رو خانمان در نبودتان خواه شد فرصتی معرفی باز هم بهترین های وزنی با 60 کیلو مراسم سپاریدن جایزه ها فرا رسید و اولین جدول فدراسیون کشتی ملی کشتیگیری جمهوری تاجیکستان با سابقه‌داران مکافات‌های اداره نوروزی تحصیل دادند و حالا سابقه‌دار محمدی مهدی سمی فهد رجب عبدالله اسمت عبدالله سعید محمود محمد رسولov مروت بچه‌بekov بازار قربان شریف سلیمانov و جورابوی عبدالله باقر خواهش می‌کنیم که با نزدیک برای انتخابی بیاید و با دعای ایدوانه سرفراز گردند. همه شما امروز با جریان سبقت‌های بهترین پهلوانان حضورتان مخلصیتان تبریک دیگر بخشید. زیبایی که امروز واقعا هم فضای متمکن نوروزی بین‌المللی را بار دیگر تجسم می‌کند و امروز هم پهلوانان معروف و شهرتیاب خیلی زیادند که برای معرفی وزن 60 کیلو بعد از سپاریدن مکافات‌های خاطره‌ای فدراسیون کشتی ملی کشتیگیری البته شروع خواهد گردید. از نفران متصدی خواهش می‌کنیم مهدی سمیov سابقه‌دار کشتی ملی احتم رجبov و اسمت الله عبداللهov سعید محمود محمد رسولov مروت بچه‌بekov بازار قربانov محمد شریف سلیمانov و جورابوی عبدالباقیov حالا رابطه فدراسیون کشتی ملی کشتیگیری تحفه‌های ایران را تقدیم می‌نمایند. سابقه‌دار کشتی ملی با تحفه‌های خاطره‌ای قدردانی می‌گردد.
شنبه فدراسیون کشتی ملی کشتیگیری را تقدیم می‌نماید. محمد رضا قوتوف مدیر منتخب جودویی جمهوری تاجیکستان پهلوان محبوب و امیدبخش مملکت که در 3 روز با گرفتنی 2 جایزه 2 مدال طلا در شهر نورد و امروز هم در شهر دوشنبه شرف یافتن دیده است. خواهشمند با افتخارش مخلصان اصلی موسیقی زد کسب میکنند. آینده دو رقصان را از این پهلوان محبوب و جوان کشور امید داریم و بار دیگر غلبه‌اش در تنطنه نوروز در مسابقه جام پایتخت 2019 70 килограмм, довари болои гилем Айматов Анвар, довари кунҷи Абдуллоев Ҳасан, довари кунҷи Икромов Неъматулло. фурсате ки доварони майдонро инҷо ҳам маърифӣ кардам. ба майдон омадани боз ду тан варзишгари маъруф дар вазни 70 кило. инҷо ҳам бори дигар ифодаи он аст ки мураббиёни шаҳри душанбе дар омода кардани шогирдонашон дар ҳамин мусобиқоти ҷоми пойтахт 2019 бештар масъулу муваззаф буданд ва аксари ҷоизаҳои ифтихорӣ ҳам аз наврӯзи норак то ба имрӯз ба ҳамин паҳлавонон мансуб аст. таваҷҷӯҳ мекунем ҳоло баъди чанд фурсате ба муаррифии 2 тан варзишгаре ки ягон нокомӣ надоранд ва барои медали тилло рақобатро оғоз хоҳанд кард. Каримзода Наврӯз Душанбеяк аз тарафи дасти чапи довар бо либосҳои кабуд Додов Парвиз Душанбедов. каримзода наврӯз таҳти роҳбарии мураббии ҷавон Фаррух Собиров тамрин мекунад ва имрӯз ҳам албатта ба сабқати ниманиҳояш таваҷҷӯҳ кунем. Идибек Тоҳировро мавсуф шикаст дод ва ба ин марҳила роҳ ёфт. қаблан ҳам наврӯз каримзода бо Сорбон Сулаймонов нерӯсанҷӣ дар қувозмояи чорякниҳоӣ ва дастболо шуд. Парвиз Додов Орифҷон Додовро мағлуб кард дар рақобати дуюми ниманиҳоии ҳамин вазн
و پیش از این هم پرویز باز با سلمان رمخودایف از رمخودایف، این پهلوانی که در سبقت‌های اولی مرحله مقدماتی ولایت مختار کوهستان بدخشان موفق شد، اما از نتیجه بهتری سبقت نیمه‌نهایی 4-1 نهایی محروم گردید وقتی که پرویز با او رقابت کرد. ورزشکاری خلعت سفید داشته که الان مقابل نوروز نیرو میسنجد. برعکس کبود داشته مدارد. پرویز دودوف در مقابل عارف دودوف هم فعالتر بود. بعداً این امتیاز اولین است که علاقه نوروز کریم زاده به دستش میارد. انور ایدمتوف داور درجه جمهوری از ناحیه عبدالرحمن جامی، الان اشارهش هم دقیق و درست و مشخص بود و نیروسنجی پهلوانان برای مدال طلای وزن تا 70 کیلو است. اینجا هم مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه، فدراسیون گوشتنی ملی گوشتنگیری، کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان البته برای ورزشگران هم مکافات پولی در هر یک دور تا به مرحله نهایی مکافات تأسیس دادن و همچنین مدال و افتخارنامه که در تنتنه نوروز با آنها بعد از خاتمه هر یک دور تقدیم کرده می شود. نوروز کمی باز هم افضلی هنر خود را در این جریان نشان نداد. توجه میکنیم به رقابت حریفش پرویز دودوف که خیلی هم با جرأت عمل میکند و این چهره هم باری اول است که در موسم امساله گوشتین ملی به میدان آمده است و ما در مرحله نهایی سبقت هایی که الان تماشا داریم و نوروز البته از مهارتش و از هنر این پهلوان تا اندازه واقف هستیم. البته این ترتیبی استفاده اصول یگان نتیجه هم به بار نمی آورد، چون که حالت های تصادفی هم گاه اگر چنین به قید گرفته نشوند دیگر کاملا چنین حالت هایی که سازگار نیستند برای نتیجه بهتر هم زمینه گذار نیستند. این را نوروز خود بهتر و خوبتر میداند. اما بعداً این امتیاز اول را که درست یا یک لحظه که دیگر اندک دیگر برای هم امتیاز دومی بعداً فرصت بود. طرزی سر کتف کردن نوروز خیلی هم غیر عادی است. فکر میکنم در این جریان این کار هم نوروز دوباره انجام داد، اما دفعه دومش اندک بهتر بود نسبت به اون حالت اولیه که خیلی نگران کننده بود. دقیقه سیوم قوازمایی کمی باز هم جالب تر باشد فکر میکنم، مخصوص از جانب پرویزی که الان باخت دارد. دودوف این کار رو باید خوبتر انجام میداد. الان یک کمی فعال شد پرویز دودوف، پهلوان خلعت کبود داشته و اکثری اون نفرانی که معرفی میشوند از شهر دوشنبه هم الان اینجا هم امتیازی نیست چون داور اشاره دارد. یک عمل بود بهتر، اما با خاتمهش باید خودی نوروز کریمزاد توجهی بیشتر باید میکرد. گوشتنگیری پهلوانان البته باز هم بعضی نفران را بسیار به هیجان میارد و بعضی دیگران را برعکس. یعنی اعتراض دارند که از این پهلوانان وزن 70 کیلو البته ما سرعتی جالبتر، یعنی در سطح لازمه استفاده کردن همان اصولهای معمولی گوشتن ملی رو باید ببینیم. اما نه، اون ترتیبی که هست اگر یک پهلو با ملکه هر دو این پهلوان ربط داده شود، از دیگر جهت باید لااقل یک حرکت های بیشتر نتیجه بخش هم نباشند، باید یک مسئولیت پهلوان و چسب و تلاشش در جریان رقابت مشاهده گردد.
در این ثانیه‌های اخیر بر علا به نظر می‌رسد. نوروز باشد در این موردی که باز هم با بهانه اصول سریکت یک عمل سامون داد، اما ببینید که چنین هم شد. تنبیه آگاهی دارد، تنبیه دارد و حتی پهلو هم بدن داشت و پهلو رو هم ستونید. بله، 2 مراتب از میدان بیرون شد. این معنای آن را نداشت که نوروز پاسیو است و در اینجا بسیار یک تاکتیکای جالب رو هم راه اندازی کرد. حریف را با همون بهانه‌جویی هایش فریب داد و بعداً پهلو بهاگذاری شد در ثانیه های آخرین دیدار و غالب وزن تا 70 کیلو گردید. کریمزاد نوروز داده می شود، چمپیونی وزن 70 کیلوگرم. نوروز کریمزاد چون بیان کردیم که بیشتر و افضلی بیشتری هنرنمایش در دقیقه اول خیلی بهتر بود، تا به همون دقیقه پنجم هم 1 میل رام و 1 زیل بود هنرش و در نهایت پهلو بهاگذاری شد و با همین نتیجه بهتر میدان رو ترک کرد و برنده مدال طلا شد. این همون حالت های تکراری است که بار دیگر با هم تماشا میکنیم. کیلو فرا رسید. در رقابت‌های انفرادی که دیروز در پایتخت کشورمان شهر دوشنبه برگزار گردید، همه ورزشکاران شهرنمایی‌های مملکت که در مرحله اول موفق بودند راه یافتند و الان به مرحله نهایی مسابقات را با هم تماشا داریم. توجه می‌کنیم البته به فرصتی باز معرفی و سپردن جایزه‌های ارزنده و سومین بهترین وزن تا 65 کیلو استقبالشون میگیریم.
در وزن 75 کیلوگرم داوری بالای گیلم خسرو شویو، داوری کنجی حسن عبداللایو، داوری کنجی نعمتالله اکرام. با میدان دعوت کرده می شود. بخوری نهایی وزن 75 کیلوگرم شمایل جهانگیر دوشنبه 2 نجمی‌الدین محمد شریف دوشنبه 1. از طرف دست راستی داور بالای باسواری سفید شمایل جهانگیر دوشنبه 2. از طرف دست چپ داور بالای باسواری کبود نجمی‌الدین محمد شریف دوشنبه. وزن 75 کیلو هواداران گشتینی ملی تاجیک گشتینگیری شمایلی جهانگیر پهلوان است که با پیراهن سفید میبراید و رقیبی او نجمی‌الدین محمد شریف است. محمد شریف نجمی‌الدین حالا سر کتف علی آفرین، انا این حلال است. احسن، باور کنید آفرین، انا این رو ما انتظار بودیم. اکنون بار دیگر من احسن میگویم بر رؤوف حکمت برای چنین شاگردی که اصول تکنیکی بلند خود را نشان داده است. احسن، انا این نجمی‌الدین محمد شریف بار دیگر اثبات کرد که گشتین ملی انا این تکنیک را دارد. احسن، وزن 75 کیلو تماما کار دیگر شد. عبداللایو ایرج ولایت مختار کوهستانی بدخشان، بایو صدر ولایت مختار کوهستانی بدخشان. داوران داوری بالای گیلم خورشید ایبای داوری کنجی شوی خسرو، داوری کنجی سرخانی. اکنون دوستان عزیز وزن 80 کیلو آغاز می‌یابد. ایرج عبداللایو پهلوان پیراهن سفید پوشیده بر مقابل صدر بایف میبراید. دو پهلوانی که در وزن 80 کیلو آنر اصیلی گشتین ملی گشتینگیری را نشان داده بودند. داور مرکز اویداللایف حالا به میدان برآمده است. یک تکنیک بلندی گشتین ملی را در وزن 75 کیلو دوستان عزیز ما نشان دادیم. آفرین، من حتی بر رؤوف حکمتوف احسن خواندم با چنین شاگردی که تکنیکای بلندی گشتین ملی گشتینگیری را نشان داده است. انا این است گشتین ملی، نه در همین هوای تفسان نگران شدن دست و گریبان کندن فقط به خاطر وقت گذراندن. نه، باید گشتین ملی تکنیکای بلندی خود را داشته باشد. آخر اصول های معروف اسکندری رستمانه و باز هم میگویم قهرمانی گشتین ملی. افضلیت گشتین ملی از دیگر گشتین ها همین است که مردانوار باید به میدان برآورد. ایرج عبداللایو حالا با صدر بایف رقابت را آغاز میکنند. صدر بایف یکی از پهلوانانی که جایزه‌دار گشتین جدای مسابقات بین المللی است و پیراهن کبود با بر کرده است. این پهلوان رقیبی و ایرج عبداللایو است. ایرج را ما میدونیم، درباره ایرج عبداللایو معلومات دادیم که این پهلوانی
толори вастан дар гӯштини ҷудо ҷоизадор гардида буд. Чандин маротиба ҳар ду ҳам гӯштини ҷудоро ҳунарнамоӣ карданд, аммо Садр Боев ба рақиб тан намедиҳад. таваҷҷӯҳ мекунем ба идомаи рақобат. таваҷҷӯҳе ки воқеан имрӯз ин ду дастпарвари мактаби варзишии вилояти мухтори кӯҳистони Бадахшон як ҳунари беҳтар ҳам нишон доданд ва алон дар радифи омодагиҳои бештар маҳз боз ҳам як таваҷҷӯҳи худи Эраҷ Абдуллоев ин дар мусобиқоти қаҳрамонии ҷаҳон ширкат варзиданаш ҳам бесабаб набуд ва таҷрибаи ғании мавсуф ва Садр ҳам дар мусобиқоти берун аз Тоҷикистон як натиҷаи беҳтарро ҳам ба бор овардааст ва алалхусус миёни ҷавононе ки дар чемпионати Осиё ширкат варзида буд, Эраҷ имрӯз ҳам аллакай яке аз муддаиён барои ба даст овардани зинаи аввали ифтихории вазни то 80 кило маҳсуб меёбад. ва он ҷавононе ки албатта дар донишкадаи тарбияи ҷисмонӣ таҳсил мекунанд ва боз ҳам дар донишгоҳи миллии Тоҷикистон дар факултаи ҳуқуқшиносӣ Эраҷ Абдуллоев тамрин мекунад. ба истиснои соҳаи худ имрӯз ҳам яке аз он чеҳраҳое маҳсуб меёбад ки дар майдон хеле ҳам як ҳунараш ҳам афзалӣ дошт ва дар муқобили Садр алон мубориза бурданаш ҳам инҷо боз бори дигар аз матонаташ дарак медиҳад. алон Убайдуллоев ҳам як фикри худро ҳам дақиқ кард. такя гузоштан дар гӯштини миллӣ ки роиж нест дар ин замина аллакай паҳлавони хилъати сафед дошта Эраҷ Абдуллоев огоҳонида шуд. ин аз он шаҳодат медиҳад ки дар баробари боз ҳам такмил додани маҳораташон бояд ки ба ҳамон панҷ унсуре ки боиси нокомии варзишгар ё иллати лаҳзае ки боз ҳам Эраҷ хеле ба осонӣ раҳо ёфт аз ин вартаи мушкилие ки Садр пеша кард. Садро дар гӯшини ҷудо қаблан ҳам дар баъзе аз мусобиқаҳои берун аз Тоҷикистон мо дида будем, аммо имрӯз он садрнишини суратмаҷлис ки маҳсуб меёфт алон барояш ҳам инҷо имтиёзи арзанда лозим аст. аммо аз Эраҷ Абдуллоев ситонидани имтиёз барояш андаке ҳам бошад ин фурсат мушкилӣ ба миён овард, чун лаҳзае ки хеле ҳам беҳтар буданд аллакай дақиқаҳои аввалро метавон ба некӣ ёдовар шуд. аммо боз 2 дақиқаи дар ихтиёр дошта барои ҳар ду варзишгар ҳам метавонад як нақши асосӣ гузорад ва дар ин ҷараён ҳам ба имтиёзи дилхоҳ ноил гарданд. Эраҷ 3 амале сомон дод, натиҷа бахш набуд. Садр ин ҳаракатҳоро нисбат ба Эраҷ дучанд афзун кард. дар ҳолати мусоид аст ҳалуки беруна ки Эраҷ агар инро ҳам акси амалрашро беҳтар кунад, бале кунун раҳо ёфту, аммо хотимае ки чун мушоҳида мекунем дар амалӣ кардани он мақсаду мароми Садр бояд ки дар ҳамон ҳолати рост будан бояд ки чун ба ин нимат таваҷҷӯҳ кунад. Аммо чунин нест. Абдуллоев Эраҷ аллакай дақиқаи аввал ҳам бо афзалии ҳамлаҳои хешро дучанд кард. Садр ҳам амалҳои сомондодааш муқобили Эраҷ ҳам натиҷа бахш набуданд. камарбандро дуруст кардан ва баъдан ҳам ба вақти боқимонда таваҷҷӯҳ кардани ҳар ду паҳлавон ин аввалин ва мақсади ниҳоии ҳар яки онҳост. аз ҷиҳати қаду қомат ва таҷриба ҳам агар мо баробариро инҷо мушоҳида кунем, алон боз ҳам Садр як имконияти дигар дорад ки партов ба самти чап ё анҷом диҳад ё Эраҷ аз ин ҳолат раҳо ёбад. хеле ҷолибтар шуд, андаке бошад ҳам ҷолибтар, аммо аз майдон боз ҳам ҳар ду берун баромаданд. ҷараёни рақобат воқеан имрӯз нишон медиҳад ки мавқеи варзишгарон дар оғози ҳамлаҳо хеле ҳам намоён аст, ҳам Эраҷ ва ҳам Садр. дилгиркунанда нест ҳунарашон ба истиснои он имтиёзҳое ки то кунун ба даст наоварданд, аммо мавриди назар, мавриди таваҷҷӯҳи мухлисон истеъдоди ҳар ду паҳлавон қарор дорад. Садр ҳамин ҳолатро ҳам дубора ба амал овард ва баъдан баҳогузорӣ шуд.
اکنون برای ایرج یک لحظه، یک دقیقه هست که باید هم ثمرآور خاتمه یابد، چون که البته امتیاز رو از دست داد. بدن رو که الکی صدر پیش صف شد، راهی انتخاب کرده، عملی انجام داده ایرج اندکی هم باشد برایش منفیت آورد، حریفش آگاهی گرفت. اگر این فشار رو دوچند صدر میتواند که اینجا هم حالتهای خیلی بحث برانگیز، نگران کننده هم به عمل آمدند. داور در این مورد هم چی نظر دارد؟ هیچ چیز اشاره نکرد. رقابت رو ادامه میدهند، اما یک امتیازی بدن اکنون در مرحله نهایی ایرج رو البته از مدال طلا محروم میکرده باشد. یا یک لحظه فرصتی سازگار خیلی هم بهتر بود. اکنون صدر با دومین بدن رو به دست آورد. ایرج بسیار کامبیناسیون خوب، یک حرکتی بهتر رو در حالت راست بودن خوب آغاز کرد، اما خاتمه‌اش رو انتظار نبود که چگونه به وقوع میپیوندد. عکس عملی حریف رو هم خوب استفاده کرد صدر، و در این جریان اگر ایرج از این حالت رها نمیافت مجبور شد که دورگردی ایرج هم به اساس نبود، به خاطر رهایی یافتن همین اصولی خیلی هم معمول و برایش هم مشکل تر در دقیقه آخرین قوازمایی. برای ایرج اینجا تنها پهلو لازم است که ظفر یابد. حالا صدر گوشتی نمیگیرد، این رو هم داور پیخست میکند. بیاید بهتر است که توجه کنیم به تنبیه. بله تنبیه، اما صدر دو بدن دارد، این هم کافی است برایش که در این دیدار ظفر یابد. همین طور هم شد. صدر با همون دو عملی انجام داده است که بدن به گذاری گردید. در مرحله نهایی وزن 80 کیلو غالب آمد. من کاری هم کسب خود علی شریف رو از کشتیگران زیادتر میبینم. هم در پهلوی من شهر میدید، هم در میدان آواز بلند میکنند. باید هنر پهلوانان هم خیلی صورتی بلند گیرد. دوستان عزیز، قسمت های فینالی است. حالا مراسم سپردن تحفه ها میشود و بعدا ما گزارش خشروی دام خواهیم داد. دوستان عزیز، حالا باز ورزشکاران دیگر، نفرانی که در وزن تا 70 کیلو به دریافت سلسله اولی افتخاری شرف یاب گردیدند به میدان دعوت می‌سازیم. با موسیقی جالب و متمتنی دانه نوروز روزه. جنای سیمی انتخابی با آرزون بودو مشارکت کردید. در مرحله نهایی محکوم شده باشد هم، اما برنده مدال نقره گردید. با افتخارتان افروی صلیبانه مخلصان اسدی شیر ملی. پلیسی
دانشگاه دولتی تجارتی تاجیکستان نوروز کریمزاد برنده مدال طلا گردید. ورزشکاران سعادت و ظفر و کامیابی را آرزومندیم. برای مخلصی عادلانه و شفاف و بسیار فرهنگ شایسته شما علاقمندان گوشگیر باری دیگر عرضی سپاس و منتپذیری میکنیم و رقابت پهلوانان در وزنهای باقی مانده ادامه خواهم یافت. خواهش میکنیم میرزا جمیل رمضانوف، شمایل جهانگیر و محمد شریف نجم‌الدینوف این سه نفر پهلوان موفقی وزنی تا 75 کیلو را حالا به منبر افتخاری تاج موسیقی جاری میدانه دعوت می‌نماییم. سرداری ریاست تربیت جسمانی و انکشاف ورزشی کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان استاد اتحاد جماهیر شوروی سرمربی منتخب سرمای جمهوری تاجیکستان پرزیدنت فدراسیون کورشی مملکت ناصر بازارov می‌سپارم. مقام سیوم افتخاری و میرزا جمیل رمضانوف نصیب گردید. مشرف کردید. در این وزن محمد شریف نجم‌الدینوف دانشجوی دانشکده تربیت جسمانی جمهوری تاجیکستان برنده مدال طلا گردید. یادآور می‌شود که هر سه جایزه دار هم دانشجوی دانشکده تربیت جسمانی تاجیکستان و هر که هم در فهرست بهترین های جوانان امروزه و پهلوانان آینده نوروز 2019 نام نوشتند. احسن و آفرین به این سه تشکر.
وزن 90 کیلوگرم داوری بالای بینیم حبیب‌الله فیض‌الله میرزایو محمدعلی شایب خسرو حالا جفتران است برای ما معرفی کردن پهلوانان وزن 90 کیلو. امامعلی کمالوف پهلوان پیراهن سفید پوشیده است با مهربان ادریسوف. این دو پهلوان شهر دوشنبه به قسمت فینالی برآمدند. دو پهلوانی که هر دو هم شایسته قسمت فینالی بودند. کمالوف امامعلی پهلوان پیراهن سفید پوشیده. رحمتشاه کمالوف را ما بالا قید کردیم. پدر او که در گشتین ملی تاجیکی گشتینگیری آن راهنمایی میکرد، اکنون فرزند میبراید. مهربان است یکی از پهلوانان سنگین وزنی. شاید این جفت نیست برای به دست آوردن شد جایزه نام‌نویس شوند، چون که امروز در چمپیونات جمهوری تاجیکستان اومد به گشتین ملی تاجیکی گشتینگیری بخشیده به جشن بین المللی نوروز جام پایتخت 2019 یک هفته ماشین پیشنهاد شده است. این جایزه البته صاحب خود را بله یک بدن را برای مهربان ادریسوف تقدیم میکند. فیض‌الله حبیب‌الله اکنون جبران از این امامعلی حالا خیلی خوب کش دارد. ببینید و پهلو حالت پهلو امتیازی نیم پیروزی برای فرزندی رحمتشاه کمالوف امامعلی کمالوف. خیلی خوب هم جبران کرد، بسیار هم خوب کار کرد. اوهو بدن دویم برای مهربان ادریسوف. اما یک پهلویی که کمالوف دارد او را پیشتر برده است. از این خاطر این پهلوان پیراهن سفید پوشیده حالا فعالتر است. برخیز اینجا طرفداران کمالوف صدا بلند میکنند.
دوباره اینجا یک آواز خیلی خوب را امام علی میخواست سر کتف رقیب را پرتوید، اما از جانب رقیبش این به خوبی دفاع کردید. ببینید خیلی خوب کوشش میکنه در اینجا هر نوبت بهر پرتوافت اصول از جانب امام علی کمالوف، اما باید اصول درست اجرا گردد. اوه، یک بدن دیگر تقدیم برای مهربان ادریسوف. برخیز امام، هنر اصیل گوشتین ملی باید نشان داشته. وقتی که پدر گوشتین میگرفت در زمین نمی نشست، اکنون فرزند نیز باید چون پدر هنر بلند گوشتین ملی را نشان دهد. پشت پای رقیب خود را می پرتوید. مهربان ادریسوف برخیز، باید برداشته باشد. حالا نوبت دیگر اکنون ببینید دست به گریبان گردیدن این جفت وزن 90 کیلو، وزنی که کامران شاهی استاپیریان در این وزن گوشتین میگیرد. در گوشتین جدا نفسی آزاد برآوردن به خاطر که گوشتین باید گرفت. یک پهلو. اوه، اینجا اکنون چون میبینیم امام کمالوف کمه دست کشی دارد از چنگال رقیب. آگاهی را اکنون برای کمالوف نشان دادن. سر کتف خوب میگیرد، فقط دست را باید رها نکرد. کوشش های پای در پای از جانب کمالوف اما نتیجه نمیدهند، فقط یک پهلو را با پیش برده است. کمی در کم باقی مانده است وقت. اوه، یک هفتش خیلی هم مشکل. فیض‌الله حبیب‌اللهیف داور مرکز این وضع را نگاه دارد، نظارت میبرد. اگیرید اشاره میکند دوباره. فاصله را باید. اوه، یک نوبت دیگر خیلی خوب بود، اما باز هم سرعت نمیرسد. سرعت وقت کم باقی مانده است، فقط باید هنر اصیل نشان داده شود. حالا مهربان ادریسوف اشاره دارد که اینجا باید اصول دیگر همچنین پای هم چند مراتب دیگر و از امان باقی میماند با نشانه های پیشتره. دو بدن یک پهلو. اما این آوازی مرکب برای این جفت. امام علی کمالوف Nasib 领导
سعید جلال دوشنبه دوباره گل گیری دوباره درجه جمهوری میرزای مدنی دوشنبه دوباره کوچی دوباره درجه جمهوری دیرشد سادا علیبک ولایت سو دوباره کوچی فیض‌الله حبیب‌الله قبلان گیره جفت دیگر را دعوت کردند. حالا هم با همان پیراهن کبوت گوشتین را دوام میدهد سعید جلال سعیدов و رقیبی او فردوس نسیمов است. فردوس نسیمов با میدان شامل نگردیده است هنوز. ما فقط سعید جلال سعیدов را میبینیم. اکنون فردوس نو قدم زنان با میدان شامل می شود. پهلوانان 100 کیلو اکنون میبرایند. فردوس آماده است. سعید جلال سعیدов کیها باز رو انتظار بود. نبرد حالا قسمت فینالی وزن 100 کیلو است. داور مرکز گیرد میگوید معنای آن را دارد که مبارزه آغاز می شود. سعید جلال سعیدов پیراهن کبود باور کرده است. دستاورد بلند سعید جلال سعیدov سال 2018 در یک مسابقات جام جودوی قزاقستان بود. در رشته کورش عنوان قهرمان جهان را دارد. فردوس نسیمov جایزه‌دار و غالب مسابقه های بین المللی رشته سامبو. حالا این پهلوانان فقط و فقط کوشش بهر دریافت کردن گریبان یکدیگر هستند. دو پهلوانی که یکدیگر را خوب میشناسند و برای یکدیگر هنر یکدیگر خیلی باخبر هستند. حالا سعید جلال اکنون کمربند فردوس را دریافت کردنی است. فردوس باشد خود را کنار میگیرد، اما داور مرکزی اشاره دارد گیرید، توقف نباید باشد. گوشتین ملی همین صورت بلند را تقاضا میکند. تکنیک زیبای گوشتین ملی را باید این استادان ورزش نشان دهند، چون که آنها عنوان استادی هم دارند. حالا سعیدov و فردوس نسیمov پلنگ را میمانند که برای پیدا کردن سعید خیش خیلی احتیاطکارانه قدم میگذارند. این تا پهلوان یکی از دیگر هر لحظه حواس برای افتیدن هم دارند، خطر هم دارد. هجوم های آنها هر دو یک اصول رو استفاده می‌کنند. فردوس اصلا سر کتف و سعید جلال سعیدov باشد یک اصول بالای سر گرفتن و افتادن است. این وز کمی داوران من فکرم به هر دو باید آگاهی دهند، به هر دو. نزدیکی 10,000 مخلص فقط برای تماشای زیبای گوشتین ملی آمدند، با خصوص در قسمت فینالی.
از این خاطر آنها باید کشتی ملی خوب را نشان دهند. نمود اجدادی نمود است که اکنون ببینید یک نفر را آگاهی دادن چگونه اعتراض میارد برای مخلصان. آنها میگویند هر دو را آگاهی باید داد. حالا این دو پهلوان دوباره اکنون وصل میشوند. سید جلال سیدов نیز گریبان رقیب را خوب میدارد، اما فردوس نسیمов فلو آمده است که سر کتف نشیند. نه، هنوز روشن است. فردوس یک لحظه نشست، اما سید جلال سیدов خیلی در این جدا احتیاط کار است. اگیرت دوباره وصل می شوند پهلوانان. حالا هنوز هم فقط دست به گریبانی یکدیگر می شوند. آخران مراتب سید جلال سیدов در گرند اسلم یکاترینبورگ هنرنمایی کرد. رقابتشون قدر بد نبود. با رقیب روسش بود که بیلالov بود. نیاز بیلالov هنرنمایی کرد. هرچند اوه، یک وضع خطرناک برای فردوس نسیمov. در گرند اسلمی که خوجازاده بیروس عنوان نشان برنجی را با دست آورد، سید جلال سیدov نیز هنرنمایی کرد در روز سوم گرند اسلم یکاترینبورگ. یک لحظه هرچند دیداری اولی با باخت جمع بست کردید، اما خوب بود، بد نبود. فردوس نسیمov دقیقا مثل فضای خیلی بلندی صورت بلند میگذارد، اما هنر را بلندی نشان نداده است میان این جفت. مخلصان از هر طرف صدا بلند میکنند. ببینند آنها میخواهند، ببینید صدا بلند میکنند تا اینکه هنر اصیل گوشتین تاجیکی را آنها تقاضا دارند. آنها زیاده است نزدیک 10,000 نفر به خاطر گوشتین زیبای تاجیکی تماشا کردن آمده است. اوه، یک نوبت دیگر از جانب فردوس نسیمov. بسیار خوب نشست بود، اما سر کتف برآوردن. حالا این دو پهلوان دوباره با هم دست به گریبان میشوند. سید جلال فردوس، سید جلال نوبت دیگر، اما رهایی فردوس نمیکند. در کجیم وقت به انجام میرسد. این رقابت دل مخلصان را آرام نمیکند. آنها آنچنان میخواهند ببینند. این وضع خیلی مرکب است که در اینجا مخلصان صدا بلند میکنند که نمیخوایم این پرتافت نه قدر پرتافتی خوب بود، اما داوران اینجا فقط یک گاهی تفاوت است. فردوس نسیمov با سید جلال سیدov مبارزه بردند. اینجا سید جلال سیدov را غالب دانستند. باور کنید با چنین گوشتین گرفتن در مقیاس جهان خیلی و خیلی مشکل است، در حالی که به قول دیگر تاپ ورزشکاران ما چنین گوشتین میگیرن. پس چگونه در مقیاس جهان ما برد را از آنها انتظار هستیم؟ نه، با چنین شکل با دست آوردن جایزه ها در مسابقه های بین المللی کار مشکل است. مشکل، باور کنید.
داوری بالای گیره داوری بالای گیره علیبرو فیض‌الله حالا جفتی وز کرده دوستانی عزیز جفت است که برای ما آشنا هستند. عادل سفرов پیراهن سفید به بر کرده است. پهلوان سنگین وزن تاجیک ابوبکر رحمانوف یکی از پهلوانان نامدار تاجیکستان است که او نیز در گشتن جدا مهارت بلند نشان داده است. ابوبکر رحمانوف با پیراهن کبود گشتین میگیره. ببینید یک وزن خیلی مرکب. اوه این سنگین وزن ها از رقابت سید جلال و فردوس دیده جالب تر است. هرچند که بعضا میگویند عادل رو با باخ بیارد اما گشتین میگیرد. مهم همین از جالبیت گشتین. حالا ابوبکر لحظه دست را داشته است. ابوبکر با پیش می رود. او ببینید حالا نه فیض‌الله حبیب الله داور مرکز طریق دست نشان میاد. نه و بعدا با واصل شوید گیرید. حالا اکنون ابوبکر خوب داشته است. عادل باشد. اوه نه همونو با قدر مخلصان نیست با شور آمدند. حالا دل پهلوی دیگر صدا میکند اما پهلوی دیگر ابوبکر میگوید نه آواز مشکل است. عادل نوبت نسبت به مسابقات شهر نورک خوبتر می درخشد. این نوبت بهتر است از او وقتی که او هنر نمایی کرده بود 3 روز پیشتر. عادل عادل با وجودی وزن سنگین داشتن خوب است. حالا کارش ابوبکر رحمانوف داوطلب بهره به دست آوردن شد. جایزه میان پهلوانان سنگین وزن محسوب می شود. اوه می افتد باز ابوبکر.
برای عادل آگاهی دادن قبول دارد. انا این است مردانگی گوشتینی ملی قبول میکند. با خوبی یگان جای دیگر سرپیچی است، امری داور ندارد. عادلانه عادل قبول دارد، اما کاری ابوبکر نیست. با چنین وزن پیش رفتن کاری مشکل است. حالا دوباره ابوبکر نزدیک می آورد عادل را. دیگر نمی ایستاد این نوبت ابوبکر و برای پیچیدن از سمت دیگر کوشش می کند. عادل باشد مستحکم خود را نگاه می دارد. نوبت دیگر ابوبکر دوباره همون روشی که داشت با کار میبرد. ابوبکر رحمانوف دست پرور مکتب ورزشی آستان است. این پهلوان سنگین وزن. برادران ابوبکر و مشرف رحمانوف، عادل سفرف شاگرد صدردین عابدوف، یکی از مربیانی که شماره شاگردانش هزاران نفر است. احسن به معلم صدردین عابدوف. باور کنید برای شاگردان بجز از هنر بلند همچنین احترام بلند انسانی را آموخته است. این هم هنر است. من با کدام خاطر گفتم عادل را؟ به خاطر که وقتی برای آگاهی داشتن نشان داد داور مرکز، به گفتگو قبول کرد. دست پیش سینه برد، گفت قبول است. انا این است پهلوانی اصیل نه تنها هنر بلند دارد بلکه احترام ارزش های سنت مردم تاجیکان گشتینگیری را با جا می آورد. انا اون است پهلوانی اصیل. بعداً غالبیت این آواز رو من با رسول باقی سال 2010 دیده بودم، وقتی که با پهلوانی گرفته می شود. حالا آگاهی به خاطر شاید خوب قبول کردنش بود که آگاهی را گرفتن از عادل. اوه، پهلو برای عادل دادن. عادل بسیار هم خوب کار کرد. آفرین، بسیار حالتی عجیب را با دست آورد. اکنون کار عادلانه پیش می رود. سوء استفاده از اصول خودی ابوبکر رحمانوف. اما ابوبکر این نوبت دیگر رها نمی کند عادل را. عادل سفر فکنون قدم استواری خش را رسیدن به نشان طلایی نزدیکتر می کند. اما ابوبکر کاری را انجام داده نمیتواند. عادل وقت را میخواهد درو دراز برد چون که یک پهلو دارد. ابوبکر را لازم بود که همین اصول را به کار میبرد. یک دقیقه دیگر داور صدا میکند. هرچند باز هم نبودن تابلو اینجا شبهه هم میارد. باید تابلو باشد در گشتین ملی تاجیکی، چون که برای داوران و برای ما نیز روشن باشد.
اما ابوبکر رحمان فولا نسبت به رقیب قفو مونده است. عادل سفرов پهلوانی پیراهن سفید پوشیده با یک پهلو حالا خیلی موفق می باشد. عادل کارش با فردوس برار نبود در نورک، اما در دوشنبه خوب کار میکند. وقت به انجام رسد. همین طریق عادل سفرов برنده مدال طلای وزن جمعی 100 کیلو. بعد از مکافات واریدن موضوعی ها برای شاهجایزه برگزار می‌گردند. از ورزشکارانی که در موضوعهای وزن مطلق موضوعی می‌نمایند بر نزد نیکی سرداور حاضر شوند. باقیوف بیژن، شمایل جهانگیر، رحمان ابوبکر، نسیموف فردوس، نظرov النظر، کمالوف امامعلی. دانشگاهی ملی تاجیکستان فاکولته حقوق شناسی ایرج عبدالعارفی امروز برنده مدال نقره چمپیونات جمهوری تاجیکستان اویی در گشتین ملی گشتیگیری گردید. در این وزن صابر پایوف نماینده ولایت مختار کوهستان بدخشان و گرفتن فینال اول مدال طلا شرفیاب گردید. شما وارد گردون دارد باشد. همچنان از صحابت معروف با
15 کیلو مدعیان خیلی زیاد بودن. نفراتی که موجود بودن الان برای استفاده آنها هم فرصت فراهم است. شریف جان نظریف، فردوس نصیروف و سعید جلال سیدوف برندگان سلسله اولی افتخاری این معظم به حساب بروند. موسیقی